Terima kasih.
Amen.
اسكندريه كل عدد تابعي جلو من بمجمعتا أجاش مزاحم كلهم كلنا عملهم بعد هذا مزاحم مسانا نعمله تطوروا أبزي لو ما عندي قبل الناس ما يرجع مع مسانا هم نعمله كمسؤول كلهم مزاحم بعد هذا مزاحم بمجمعتا ما عندي إسكيك زاري بس كان بتاعي بعد كذا قدر يسوع ويتاي لو من ويتا دينا نايل تشين إسحاق بعد لما زاري مسجد بخلا أي زور نايجي لوما أنا مرة إزاي زمان سلطة هذا نادي كنا عم نسكان سلطة يسوع ويتاي كل كابو بو نوري كرنا مرة سكان عم نادي كنا على التعليم كابو نتاعي إزاي مسكان مس نايز محمد أجل يرتي قاية مسؤول بينا دم أخنا ملكنا كبرنا عمله يكون كل ما يجابي مسكين بتاعي استنى لو ما عنده بيت هذا دار ولا دم عمله مسكين زكاة عشرة الشهر سنة كل عملنا حتى هو يسوع ويتاي أبزي قاية كعدم ما مسؤول بينا دم أنا عمله كنا قرينا كبرنا ويتاي عدل تاتا عايزة كل جزء
دقيق على التطاعي كبر زلمه هاللويا هاللويا بس كده دقيق كنا أملاك كبري على التا هاللويا يسوع قويتاي يسوع قويتاي نسخة بفضل أملاك كم عزقت البزحات كتوصيها أبو بيت فيديو سلزلي بفضل أملاك هاللويا بفضل بمدة كم عزقت كتوصيها البزحات يسوع قويتاي استيفانوس زقوم ويفلت نيم زبلت قطبت ناي باولس مدحان سمايات مفتوح كبرنا أملاككم لو زقفت مدحان علو بمكانات كان سمايات مدحان كفتيو هاللويا أب عليك كفتيو أب هاجك كفتيو أب كتمها كفتيو إذا آمنا لدين يسوع ويداي ناي بزحت ناي مدحان سمايات كتكفتيو ناي بزحت ناي سمايات مدحان كتكفتيو يسوع ويداي عدد هذا عايز اللون دقيق نعمل عدد تاخذ سكابون ويدا يسوع ويدا مدامنا قصالي زل እግዚአብሔር مسكن كان من أمس حالف مدامنا محلافنا قال إذا لو ما عندي زكبر زل أقولت بملو لايف ستريم حالف وقتها محالف زلزلو كرايست لايف وين ما سي ال تي في لكم أبيتي محمد شدق نفسه كفكم أما موبايلكم أقولوا في العالم من أنت مساعة بينهم أخطافهم الشيء بقوبيكم مالتي نفسه كفكم إذا مسكن سي ال تي في لكم أبيتي بقاتكم الشيء بقولوا وقتها محالف زلزلو
እግዚአብሔር حدش ነገር ዳገበሬ ሃሌሉያ ሎሚ حدش ነገር ዳገበሬ أولدنا حدش ناي እግዚአብሔር ሰባት ዳተንሰይ حدش ناي فقر ወለደ ዳተንሰይ حدش ناي ክብር ወለደ ዳተንሰይ እስከ ዘአመነተ ለይ አሜን ይበል ዘአመነተ ለይ አሜን ይበል አንተ መጥፍት الحلف يا حتر بزبለ ሻካታ ካታላ ባጋታ ዲዳባለ حدرنا የማና حفابنا هذا كل كابو ስለዘሆነ ለእግዚአብሔር በምስጋና ከተዘለለ ይጣመጸና ሃሌሉያ እግዚአብሔር ሰናይ ስለዝገብር ዘለ ሃሌሉያ አማኸል ኩሉ ነገር እግዚአብሔር ሰናይ ይገብር ስለዘለው አማኸል ኩሉ ዘመና ዘመን አምላክ ድንቅ ነገር ይገብር ስለዘለው እስከ ሐደዳ አመስግኑ ሃሌሉያ ማህበር አምላክ ኩሉም ዕድማት አጀብቲ እግዚአብሔር ለማዕት ብዝሃበና ዕድል ሃሌሉያ ለሐደዳ ከነመስግን ሃሌሉያ ራታዚ ማሃታዚ ካታላባጋ ሳጂዳ ባለ ኢየሱስ ሃሌሉያ ኢየሱስ ሻካታ ካታላባዳ ረባታ ሳካታላባ አቶጂተስ ጎይታ ይባረክ እልልታስ እልልታ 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 እግዚአብሔር ይባረክ ፍቅር አምላክ ኮፍ ከንብሊና ሃሌሉያ ጎይታ ለይበል ይዘለና የማዓልቲ መጀመሪያ ክላስ ተሻን ይሳር ባዕተን ሰከንድ ራውንድ ዲፕሎማ እንኳን ሐገሰኩም እስከ ዕለታን እግዚአብሔር በረሃለ ዕለታን እግዚአብሔር ወይታ ሰናይ በማዕረ ዲፕሎማ ሁሉ እግዚአብሔር ወስደን ይሃቦ መጀመርታ ረዓኦም ከሐገሰው ካለ ማሕበር አምላክ አገልግሎቲ ፈተውቲ ዓጀብቲ ከሐገሰና ዕለታስ ከን ወይታ ይበረሃለ ሎሚ ዝምረቁ ዘለው ተማሃሮ ብናይ ፍቅሪ ተልእኮ ዝብል ስያባይና ሎማዓንቲ ነመረቆም ዘለና ተልእኮ ፍቅሪ ተመረቕቲ ዲፕሎማ እስኪ ተልእኮ ፍቅሪ በሉ እስኪ ተልእኮ ፍቅሪ በሉ ተመረቕቲ በሉ ኣብ ዘመንና በሉ ብናይ ፍቅሪ መልእኽቲ በሉ ኣብ ብዙሕ ቦታታት ንስም ኣምላክ ክዕብዮ በሉ እስኪ ዕልታን እግዚአብሔር ወርሃለሎ لتمرقتن كل لمعتي أما أخذ دراسة لنا بأونلاين تكاتاتنا زلهم بمسمر لومي تا أدانيا بالبي حجاز نزوم بالأختي تلوخو فقريات بالمالتين وناتو تجيزنا زلنا لا تمهارو دبلوما تلوخو فقري زبل سم تسيبهم يمسمر رغزلو بعدين لمعتي بالبي قويتها زقمتا بالأختي كلنا تعجبتي لمحور أملا نقلبتي نتمرقتي تلقوا فقري زبل من أختي نايزا معتي زي أخوينا كنوسدا أملاك مذهبنا كله مرداء لما حيثنا يحكي لنا إكزابير يبارك اسكينا إكزابير العلتها تعيز حدا روين تعيز علتها إكزابير ويتا يبارك أبي حدش كده مذهب حدش كده ما كان መልእኽቲ ናይ ሓድሽ ኪዳን እንታይ ፍቅሪ እዩ መልእኽቲ ሓድሽ ኪዳን ማእኸሉ እንታይ ፍቅሪ ማለት እዩ ስለዚ ኣብ ፍቅሪ ዘለና መልእኽቲ ኣጠማምታ ብመንፅር እግዚኣብሔር ካብ ዘቐመጦ ሓሳብ ተበጊስና ልማዕቲ ክግሪና ማለት እዩ ዓለም ወይ ኣብ ዓለም ዘሎ ኩሉ ዓይነት ኮሌጃት ዩኒቨርሲታት ክእለት ፍልጠት ሞያታት ብሰባት ክምንሙሉ ወይ ድማ ክምህሩ ኢሎም እዮም እዚ ዘለናይ ዘመን መወዳእታ ዘለናይ ዘመን ግን ካብ መንግስቲ ኣምላኽ ብዝመፀ ልዕሊ ዝበለ ተልእኮ ሰባት ኣብ ፍቅሪ ተሰሪሖም ኣብ ብርሃን ተሰሪሖም ኣብ ፍልጠት ኣምላኽ ተነዲቖም ብናይ ኣምላኽ ፍልጠት ድማ ንዓለም ክመልእዋ ቁጥሪ ሓደ ክስረትዎን ክህነፅዎን ክፍፀምዎን ዘለዎም ተልእኮ ብዛዕባ ፍቅሪ ማለት ምድሪ ኩሉ ኣለዋ ሕጂ ገንዘብ ንብረት ካልእ ብዙሕ ነገራት እንታይ ጌራያ ኣቺቭ ጌራያ ወይ ድማ በፂሐያ ክሳብ ሰብኣ ብምስራሕ ክሳብ ፍጥረታት ኣብ እንስሳታት ኣብ ሰባት ብምውሳብ ልዕሊ ዝበለ ናይ ኣርቲፊሻል ኢንተሊጀንስ ሓሳብ ሳይንስትስ ብምልኦም ናብ ዓለም ዘንቀጥቅጥ ትርኢዮታት ንርኢ ኣለና እታ ንሰባት ተሃልምፅ መሳርሒ ናይ ሰማይ ናይ እግዚኣብሔር ልዕሊ ዝበለት ናይ ፍቅሪ ተልእኮ ግን
ሰባት ታገሩ አይቃሉ ከሃንጽዋ ይቃሉ ብዙ ሳይንስ ተሳሉ ብዙ ፕሮፌሰራት አለው መጨረሻ ብዙ ላይ ሳይኮሎጂስት ትምህርት ተማሩ ህይወቱን ከረው አስረዘ ይቃሉ ግን በተስፋ ወርጸት አመጨረሻው ሰው ተቆጠሩ አመጨረሻው አባማ አመጨረሻው ድማ አብዘይ ወጻ መጨረሻ አብዘይ ውስጥ ሐሳብ በመልታው መንገደው ታይወይኒ ተቆጪ ኢየሱስ ክርስቶስ ግን እግዚአብሔር ግን ለማህበሩ ከመخلተ ሺህ ዓመት ሒዝዎ በዝመፀተ ለሆነ ነሪ ለፍቅሪ ዝመስሉ ለአምላክ ዝመስሉ ለክርስቶስ ዝመስሉ አምድሪ ናይ ፍቅሪ ተልእኮ ዘለዎ ንርሶም ካ ናይ ፍቅሪ መግለፂ ዝሓዙ ሰባት ንምትንሳእ ድሮ እግዚአብሔር ወዲ ታይገሪ ቅድም 2000 ዓመት ስራሕ ጀሚርዎስ አብዙና ሰዓት ዘለና ናይቲ ፍረ ተኻፈተ ኮይና ለና ማለት ነው ስለዚህ ኩሉ ዓይነት ኮሌጅ ነቲ ኣብ ምድሪ ከምብሮ ዝኽእል ንነገራት ንራይ ስጋው ረብሓ ሕፅር ዝብሉ ነገራት ክጠቕምዎ ዝኽእሉ ናይ ምድሪ ጉዕዞ ኣሰልጢኑ እዩ ኮሌጅ ናይ ዓለም ዩኒቨርሲቲ ናይ ዓለም ማለት ነው بتخكل أملاك زمسلو فقر زمسلو كساتين كنا يكلم برسني على تهان زايدلي فقر زمسل يسوع زمسل نأملاك ولا كهانزكن أكلم بزيد حكي نزع عينت ناي كولج كريستوس زمان على كولجات واقع خنبو كنا عيو نبكولو بحجز مجمو تكنا حجز النبي كريستنا كريستوس يجب كعبي وفتت أملاك تسريتهم تنديهم لا يحق نزع على برهقهم نتيجة تمرتي لأملاك تمرتي واقع خنبو لمحراتنا بزع عينت نمرة تعتبره نعلم نغنى عنه لأمر علم نحن تغنى عنه ساعات أكيد علم تغنى عنه بزي تايبيني أكيد الجيب علم بمحبر كريستوس كتكن عنه زي الوزغني مالتي بزح كيزي سب ني أقلقلوت محبر نتي ني أملاك فلتت واقع زي مهابو نبزح نبتي أب علم زي الموياتات واقع يهو كيزي يهد نتي ني أملاك فلتت واقع يهو كيزي ني مهاب كنشي كبير مخنياتهم بربح حسد زي مالتي بمتالي يوم بربح أنا يتشعروا سليتو يوم ناي كيزي ربح حسد زي ገንዘብ ዘማኸለ ሞያ ገንዘብ ከፊል ይማሃል ማህበር ዘዳን ወጥቶ ፍልጠት አምላክ ግን ተለምኔ ይዝማሃራ በመዛይት ማህበር ነዚህና ሐጅት ክብደት እትፋሊ ትናይ እግዚአብሔር ፍልጠት ማህበራት ክርስቶስ በሙሉ እግዚአብሔር በዘሃበው ተልእኮን ራእይን ይዙ ወልደና በመታይ ቅረጻለዎ በፍልጠት አምላክ ክብረት አለ ካብቲ ኣብ ዓለም ዘሎ بوتقون حزود أمبر أبيوت كتابنت بمهاب لبيت أملاك كم نايجيو تعلم كم نوامنت كلام سوي بمن علم نيجيا بيت أملاك كتن أملاك من بتاعي قوامي زابير بار نتعامل لهم برو نتيجة يجين وسلو محبرات زقمت وزلوا فتت من برا كدت كلهبو فالي كلهبو جزي مالتي ዓለም ተغنى ሰዓት ይቻላል እግዚአብሔር ይባላል ስለዚህ አምላክ እንበአር ለ4000 ዓመታት ቀድሚ ኣብ ሐዲስ ኪዳን መንጽኦ በብሉይ ኪዳን ደረጃ ፍቅሪ ክገልጽዋ ዝኽእሉ ፍቅሪ ዝገለጽዋ ኣይነበሩን ፍቅሪ ክግለጽ ዝኽኣለ ሰዓት ማእሲ አምላክ ብወዱ ምስ ለኣኸ አምላክ በዓሉ ተዘይገልጻ ነይሩ ፍቅሪ ካብ ሰባት ንፍቅሪ ክገልጽዋ ዝኽእሉ أنترهون نبي جبرتها نفق الخبر تاعز خالد سبات ببناتهم درجة خبرتها فتينا مم كلمي يسوع سوسن نزو زابير جن بالعكس بلا حساب ينتاجوا جلسوا ويتابع سلسلة أبزلنا يا زمن بقى فقر زجلسوا فقري زميو تروحون فقر زلوا لما تنسأل لما من مالن لما عباية محبرات يدبرالو محبر كرايست لا يسرحالو ويتا يبارا فقرنا يمقلات أقل بلوتي زلكا بلونة أمزلو فقري أم مقلات بلو الزي عينة هذا البلوت كابس ساعة جميلكا تلقوه خالصي أب كل وقت هيوت أب كل عالم
ተልእኾና ፍቕሪ ሕጂ ኣብ ዝወዳእታ ዘበን ክንቀሳቐስ ዘለዎ ካብ ብዝሓለፈ ዓመታት ብልዕል ዝበለ ደረጃ ዝንቀሳቐሰሉ እዋን ይብሎ ዝንቀሳቐሰሉ ጊዜ ይብሎ እስከ ዕልታን እግዚአብሔር ሃሌሉያ ዕልታ ይባላል። ስለዚህ አምላክ በኸመይ ሰብ ፍቅሩ ገሊጹ አምላክ ሰብ ፍቅሩ ዝገለጸሉ መንገዲ ወርቃዊት ቨርስ ኢሎም ዝፅውዕዋ ዮሐንስ 3:16 ወርቃዊ ጥቅስ ኢልና ንገልፃ ማለት እዩ። ንወዱ በጃ ክሳዕ መሃብ ንዓለም እንታይ ይብል ኣፍቀራ ይብል። ሮሜ 5:8 ተሪእና ግና ንሕና ገና ሓጥኣን ከለና ክርስቶስ ኣብ ክንዳና መይቱ እሞ ኣምላኽ ታፍቅሩ ንዓና በዚ የርኢ ኣሎ እዩ። ስለዚ ኣምላኽ ከየለናዮ ኣብ ክንዳና መይቱ ፍቅሩ ኣርዩ ማለት ሰሪዕዋ እዩ ማለት እዩ። ሰሪዑ ይርኢዋ እግዚአብሔር በወዱ ገይሩ እንታይ ገይሩ ነታ ፍቅሪ ሰሪዑ ኣርኢዋ ተዛሪብዋ ኣይኮነን ኣውሪዋ ኣይኮነን ፕራክቲካሊ እንታይ ገይርዋ ነታ ፍቅሪ ገሊፅዋ ማለት እዩ። ስለዚ ኣምላኽ ናይ መጀመርታ ንፍቅሪ ዝገለፀ በቲ ወዱ ብዝለኣኹና ዓለም ጌና ከየደላልናዮ ከይረኸብናዮ ከየለና ማለት እዩ። ብካልእ ኣዘራርባ ሞት ማለት የለን ማለት እዩ። ሞትካ ከለኻ ኣብ ክንዳኻ እንታይ ገይሩ ፍቅሩ ገሊፁ ፍቅሩ ክገልፆ ከሎ ከዓ ኣብቲ ሓሳብ እንድሕር እሞ እንታይ ገይሩ ማለት እዩ ናይ ርእሱ መስዋዕቲ ብምክፋል ፍቅሩ ገሊፁ። ስለዚ ዝኾነ ዓይነት ፍቅሪ ብፍላይ ብዘይና ዘለና መንፈሳዊ ኣገልግሎት ርእሱ መስዋዕቲ ዘይግብር ኣገልግሎት ይኹን ተልእኾ ፍቅሪ ኣይኮነን ዝገልፅ ዘሎ። ፍቅሪ ዝገልፅ እንድሕር ኮይኑ ብትኽክል ከምታ ኣብ ኣምላኽ ዘላ ብመስዋዕቲ ትግለፅ ፍቅሪ እያ ማለት እዩ። ፍቅሪ ክትገልፅዋ ተኮይኑ ብምንታይ እያ ትግለፅ? ብመስዋዕቲ እያ ትግለፅ። መስዋዕቲ ዘይብሉ ርእስኻ ዘይትስውዕ ፍቅሪ ኣይኮነትን። ንርእስኻ ኣውፅኣ ዘይተገልግል ፍቅሪ ኣይኮነትን። ስለዚ ኣምላኽ በኣ ብትኽክል ኣብ ሰባት ኣይኮነን ገይርዋ ብርእሱ ብምውላድ ብትኽክል ነታ ፍቅሪ እንታይ ገይርዋ ማለት እዩ ገሊፅዋ። እግዚአብሔር ይባላል። እቲ ካልኣይ ኣገልግሎት እቲ ካልኣይ ነጥቢ ናይ ተልእኾ እንታይ እዩ? ጳውሎስ ብዘቐመጦ መልእኽቲ ናኽብዮ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ 12:31 እንታይ ይብል? ኩሉ ዓይነት ውህበታት ኩሉ ዓይነት ሐዋርያት መምህራን ወንጌላውያን ፈወስቲ ገበርቲ ሓይሊ ኢሉ ምስ ጠቐሰ እቲ ዝበለፀት መንገዲ ወይ ድማ እታ ዝበለፀት መንገዲ ከሪአኩም ኢሉ ናብ ቀዳማይ ቆሮንቶስ 13 ክመርሕ ከሎ እንታይ ዝገብር ዘሎ ጳውሎስ እንድሕር ኢልና እቲ ዓባይ ኣገልግሎት ይገሊፅ ማለት እዩ። ካብ ኩሉ ኣብ 12 ተቐሚጡ ዘሎ ውህበታት ናይ መንፈስ ቅዱስ ኦፊሳት ብምልኡ እታ ዝዓበየት ኣገልግሎት ከሪአኩም ወይ እታ መንገዲ እታ ዝበለፀት ክብል ከሎ ጳውሎስ እታ ዝዓበየት ኣገልግሎት እንታይ ገይርዋ ገሊፅዋ ማለት እዩ። ሰብ ኣብዚ ዓይነት ኣገልግሎት እንተዘይበፂሑ ኩሉ ዓይነት ውህበታት ይዘርዚርዎ ኩሉ ዓይነት ኣገልግሎታት ናይ ነቢያት ናይ ሐዋርያት ናይ ፓስተራት ናይ መምህራን ናይ ወንጌላውያን ቋንቋታት ፈውስታት ብምልኡ ማለት እዩ። መጨረሻ ግን እቲ ዓባይ ኣገልግሎት እንታይ ኣለዎ? ናይ ፍቅሪ ኣገልግሎት እዩ። እቲ ዓባይ ኣገልግሎት ብሎ ናይ ፍቅሪ ኣገልግሎት እያ። ስለምንታይ እቲ ዓባይ ኣገልግሎት ናይ ፍቅሪ ኣገልግሎት ኮይና ሐዋርያ ዘይኮነ ዝዓበየ ፓስተር ዘይኮነን ነቢ ዘይኮነን ኢልና ክንሓስብ ንኽእል ወይ መራሒ ዘይኮነን ኢልና ክንሓስብ ንኽእል ኢና። ቃል ኣምላኽ ኣቐሚጥዎ ዘሎ እታ ዝዓበየት ኣገልግሎት ናይ ፍቅሪ ኣገልግሎት እያ። ተስዋይ ነዛ ሕጂ ሰዓት እዚኣ መልእኽትና እንታይ እያ? ተልእኾ ፍቅሪ እታ ዝዓበየት ኣገልግሎት ኣብ ርእስና ንረኽባ ኢና ኣይንረኽባን ምስ ርእስና ንዘራርበሉ ሰዓት እዩ። ምናልባሽ ፓስተር ኮንካ ዘይተገልግል ትህሉ ዘማራይ ኮንካ ዘይተገልግል ትህሉ ክክል እታ ናይ ፍቅሪ ኣገልግሎት ኣባኻ እግዚኣብሔር ንኩሉ እንታይ ገይርዋ እዩ ገሊፅዋ እዩ ማለት እዩ። ስለዚ ኣብ ፍቅሪ ከይተቐመጠ ዝግለፅ ውህበታት ዝግለፅ ኣገልግሎታት ዝግለፅ መሃብ ዝግለፅ ኩሉ ዓይነት ኣገልግሎት ጳውሎስ እንታይ ይብላሉ? ፍረ ይብሉ። ኣብ ፍቅሪ ከይተቐመጠ ዘገልግል ውህበት ኣብ ፍቅሪ ከይተቐመጠ ዘገልግል እያ ኣብ ፍቅሪ ከይተቐመጠ ዘገልግል ትምህርቲ ስብከት ኩሉ ማለት እዩ ፍረ የብሉን። በንፃርኹ ማለት እንታይ ገብሮ ኣምላኽ ይፍንፍኖ ማለት
እንታይ ይብሉ ኣይቀበሉ ኣነ ዝበለ መምህር ኣፈሮ ከይተቐመጠ ዝምህርቲ ኮይኑ ኣነ ዝበለ ዝንብብ ኣፈሮ ከይተቐመጠ ዝንበተ ኮይኑ ኣነ ዝበለ ዝህብ ወሃባይ ኣፈሮ ከይተቐመጠ ዝህብ ተኮይኑ እንታይ ዝኾነ ማለት እዩ ኣምላ ኣይቀበሎን እዩ ፉንፉን እዩ ከማን ፍረ ይብሉ ምክንያቱ ናይ መጨረሻ እግዚኣብሔር ዝብህጎ ኣገልግሎት እንታይ ናይ ፍቕሪ ኣገልግሎት ወገታት ናቲ ህያባት ናቲ መንፈስ መፅእ ዘገልግል ኢድ ሰብ ኣይገልግሎን እዩ እግዚኣብሔርን ዘገልግሎ ኣገልግሎት ኣምላኽ ዝብህጎ ኣገልግሎት ግን እንታይ ኣብ ፍቕሪ ዝተቐመጠ ኣገልግሎት ኣብ ሓዳር ምስ ማንም ሰብ ምስ ተኸዶ ሰብ ምስ መዓየት ካብ ናይ ማሕበር ተኮይኑ ምስ ኣብ ንግዲ ተኮይኑ ኩሉ ዓይነት ኤክስቸንጅ ምልውዋጥ ኣብ ሰባት ዝርከብ እግዚኣብሔር ክቕበሎ እንድሕር ኮይኑ ኣብ ፍቕሪ ዘይተቐመጠ ኣምላኽ ኣይርየን እግዚኣብሔር ይባላል ስለዚ ንናይ ፍቕሪ ኣገልግሎት ዝሕፀይ ወለዶ ወይ ድማ ንኣቱ ህዝቢ ኣምላኽ ንውልዎ ንስሕበሉ መንገዲ እንታይ ናይ ፍቕሪ ቦታ እዩ ናይ ፍቕሪ ቦታ እንተዘይብልካ ኣብ ፍቕሪ ከይተቐመጥካ እንድሕር ሒዝካዮ ዝኾነ ነገር ኣምላኽ ክሪኦ ጥራይ ዘይክእል ኢልና ንዓጮ ዘይኮነስ ይፍንፉኖ እዩ ኣይሪኦን እዩ ሕቑ እዩ ዝህቦ ማለት እዩ ብዙሕ ሰብ ክድነቑ ክእል ዝሓብካዮ ህያብ ዓብ ክኸውን ይኽእል ዘገልገልካዮ ኣገልግሎት ዓብ ክኸውን ይኽእል እግዚኣብሔር ግን ኣብ ልብኻ እንታይ ዝርኢ ማለት እዩ ኣብ ፍቕሪ ዲኻ ተቐሚጥካ ዘለኻስ ወላስ ኣብ ርእስኻ ኢኻ ተቐሚጥካ ወይ ኣብቲ ዘለዎ ሽዑ ኩነታት ዘውፅኦ ኢኻ ተቐሚጥካ ዘለኻ የገድስ እዩ ነዚ ናሕጂ ሎ መዓልቲ ብናይ ተልእኾ ፍቕሪ ክወፅእ ዘለዎም ወለዶ ዓብዪ ኣርእስቲ ንህቦም ዘለና ንኩሉ እኳ ዝምልከት እንተኾነ ብፍላይ መልእኽቲ ናይዛ መዓልቲ እንታይ ተልእኾ ፍቕሪ ማለት እዩ ምክንያቱ ፍቕሪ ኣብ ዘይተቐመጠ ቦታ ክሳራ እዩ ፍቕሪ ዘይተቐመጠ ትሕር ኮይኑ ዝኾነ ነገር በሎ ኣብ ፍቕሪ ዘይተቐመጠ በሎነታ ክሳራ እዩ ዝሰራሕካ ተሰራሕካ ክሳራ እዩ ዝሃብካ ተሃብካ ክሳራ እዩ ዝጎየኻ ተጎየኻ ክሳራ እዩ ስለዚ ኩሉ ኣማኒ ዛስዋይ ጳውሎስ ነዊሕ ከይዱ መጨረሽታ ፍጻመ ናይ ኩሉ ዓይነት ኣገልግሎት ኣብ ምንታይ ከም ዝጠቕለል ኣርእዋ ማለት እዩ ኣብ ናይ ፍቕሪ ኣገልግሎት ታዝበለፀት ታዝዓቤት ብዝብል ቃል ኣቐሚጥዋ ምክንያቱም ፍቕሪ ኣብ ኩሉ ዓይነት ንኣምላኽ ብዘይተረፍ እትስውዕ ዓይነት ኣገልግሎት እዩ ኣገልግሎትካ ትምህርትኻ ህያብካ ኤቭሪቲንግ ኩሉ ዓይነት ኣምላኽ ናብ ኣምላኽ ብቑዕ መስዋዕቲ ኮይኑ ክቐርብ ተኮይኑ ኣብ ፍቕሪ ከም ዝተቐመጥካ ክትፈልጥ ኣለካ ኣብ ፍቕሪ ከይተቐመጥካ እትገብሮ ኩሉ እንታይ ናንስ ሰብዮ ይኸውን የንጨጭወሉ ይኸውን ምናልባሽ ካልእ ደረጃ እውን ዝሓዘ ክመስል ይኽእል ኣብ ናይ ኣምላኽ መዕቀኒ ግን እንታይ የለን ባዶ ወይ ከዓ ካብ ባዶ ታሕቲ እዩ ስለዚ ኣብዚ ዘለናዮ ዘመን እምበር ብልዕል ዝበለ መምርሒ ናይ ፍቕሪ ክንመላለስ ሰዓት እዩ ተስዋይ ናይ ፍቕሪ ኣገልግሎት እንታይ ዓይነት እዩ ክጠቓልል ዝኽእል ገለ ካብ ብዙሕ ክጠቅስ ክፍትን እዩ ምክንያቱ ብምሉእ ልብኻ ንኣምላኽ ናይ ምፍቃር ኣገልግሎት ስለምንታይ ወንጌል ማቴዎስ ካብ 22 ገሊፅዎ ምዕራፍ 22 ካብ 37-39 ንምፅኣይካ ካብ ርእስኻ ኣብሊፅካ ወይ ከዓ ከም ርእስኻ ምፍቃር ዝብል ተራ ክመስል ይኽእል ግን ከምቲ ዝዓበየ ናይ ኣምላኽ ኣገልግሎት ይመስል ንኣምላኽ ብምሉእ ልብኻ ብምፍቃር ዲኻ ተገልግሎ ዘለኻስ ጃስት ኣይዶ ብካልእ ሓሳብ ተታሒዝካ ከለኻ እዩ ንምፅኣይካ እውን ኣፍቅሮ ማለት ኣገልግሎ ማለት እዩ ፍቕሪ ዘይተገልግል ተኮይና የፍቀርካ ማለት እዩ ንሓደ ሰብ ኣፍቅሮ ማለት ኣገልግሎ ማለት ይበር ብስምዒት ብዘረባ ብዕላል ኣውርየሉ ማለት ኣይበረን ኣጋዋሕሉ ማለት ኣይበረን ኣፍቂረዮ ንኣምላኽ ኣፍቂረዮ ዝብል ሰብ ከገልግሎ ክትሪኦ ኣለካ ብዝኾነ ይኹን ኣብቲ ዝተቐመጠ ስፍራ ማለት እዩ ብዘረባ ድሕር ኣምላኽ የፍቁረ ንምፅኣይ የፍቁረ እዩ ኣብኦም ዘይትረኽቦ ተኮይንካ ግን ንኣምላኽ የፍቆረን ዘሎ ናይ ፍቕሪ ስምዒት እዩ ዘለዎ ፕራክቲካል ግብራዊ ይኹን
ስለዚህ ከነለልዮ ዘለና ነጥባህ ንስዩ እግዚአብሔር ይባላል። ስለዚህ ምጽአይ ከክብር ስጋ አብቀዳሚት ቤተ ክርስቲያን ተስተሐብር ባዓት ሓሙሽተ እንታይ ኣሎ ቤቱ ናይ ምስትንባር አገልግሎት ካብ ምንታይ ዝውሕዝ ካብ ናይ ፍቅሪ አገልግሎት ዝውሕዝ ቤቱ ዘይፍቅር ናይ ቤቱ አገልግሎት ዘይብሉ ካብ ርእሱ ማለት እዩ ክሳዕ ዝተዋህቦ ስፍራ ቤተሰብ ካልእ ቤቱ ዘይስተናበር ማለት ብፍቅሪ አምላኽ ዘይስተናበር ብፍቅሪ አምላኽ ናይ ምግልጋል መምርሒ እንድሕር ዘይብሉ ኣብዚ ናይ ፍቅሪ አገልግሎት የለን ናይ ፍቅሪ አገልግሎት ተቃልሎም ብዙሓት እዩ ማለት ብዙሕ ዘሎ ብውህበት ኣይኮነን ብምንባይ ኣይኮነን ብምፅዓን ኣይኮነን እዚ ፍፅም ንስኻ ተዓሊኻስ ናይ ፍቅሪ አገልግሎት ማለት ነቲ ተገልግሎ ዘለኻ ሰብ ንኣምላኽ ምርኻብ ወይ ድማ ናብ ኣምላኽ ምርኣይ ማለት እዩ ናይ ፍቅሪ አገልግሎት ማለት ትክክል ንኣምላኽ ወኪልካ ነቲ ሰብ ከተራኽቦ ምሳኻ ዘይኮነስ ምስ ኣምላኽ ተራኽቦ ማለት እዩ ከምዚ ኢላ ኣሎ ኣምላኽ ይኮንካ ምስ ኣምላኽ ተራኽቦ ምክንያቱ ዓሚድካ ክረኽቦ ኣለዎ ኣብ ዘረባኻ ክረኽቦ ኣለዎ ክሕዘካ ክረኽቦ ኣለዎ ስለዚ እዚ ዓይነት ኣገልግሎት ናይ ፍቅሪ አገልግሎት ካብ ብምሉኡ ንዕሙ ጥራይ ከም ታሪክ ዘሕልመሉ ይኮነን ዛንታ ጥራይ ዘሕልፍ ኣይኮነን ዝሰብኽ ኣይኮነን ብትክክል ናይ ኣምላኽ እዩ እንታይ ዝገብር ዝብሉ ምክንያቱ ሰብ ግዜ ንኣምላኽ ምርኻብ ካልእ ክፍውሶ ዝኽእል የለን ስለዚ ብናይ ፍቅሪ አገልግሎት ጥራይ ምስ ኣምላኽ ክረኽብ ካብ ውህበት ንላዕሊ ካብ ህያብ ንላዕሊ ብኩሉ ንኣምላኽ ክትረኽበሉ ትኽእል ቦታ አገልግሎት ናይ ፍቅሪ አገልግሎት እያ ምክንያቱ ንህወት ብፍቅሪ ኣምላኽ ናይ ምግልጋል መምርሒ እንተዘይብልና ምክንያቱ የሱስ ክርስቶስ እንታይ ትእዛዝ ኣብ 13 ማለት እዩ ኣብ ሓድሕድና ፍቅሪ ክህልው ኣዚዝ ኣሎ እዚ ማለት ሓድሕዳዊ ዝኾነ ፍቅሪ ካብ የፍቅረካ እየ ዝብል ሕልፍ ዝበለ ኣብ መንጎኻ ብፍቅሪ ኣምላኽ ናይ ምግልጋል መምርሒ ክህልወካ ኣሎ ማለት እዩ እዚ ስለ ዝኾነ ይበሃል እታ ናይ ፍቅሪ አገልግሎት ካብ ኩሉ ዕብይ ዝበለት ቦታ ሒዛ ህዝቢ ክትምንፅእ ወለዶ ክትምንፅእ ንኩሉ ድማ ናብ ኣምላኽ ከተልግብ ንኣምላኽ ክትሪኦ ምኽኣል ንኣምላኽ ከተርእዮ ንትስብ ማለት ንዓኻ ይኹንካ ከተርእዮ ኣብ ፍቅሪ ዘሎ ንኣምላኽ ዘርእየካ ናይ ፍቅሪ አገልግሎት ንኣምላኽ ኢኻ ትርእዮ ንየሱስ ኢኻ ትርእዮ ብዛዕባ የሱስ ጥራይ ኣይኮነን ዘረብ ንየሱስ እዩ ዘርእዮ ንኣምላኽ ይዘርእዮ ማለት እዩ በዚ ይበሃል ብትክክል ነቲ ናይ ፍቅሪ አገልግሎት ልዕል ብዝበለ መንገዲ ኣብ ሂወትና ክንሪኦ ዘለና ማለት እዩ ተልእኮ ፍቅሪ ሒዝና ናይ ነፍሲ ወከፍና ዕላማ ንብሎ ዕላማ ናይ ክርስትያን ብተልእኮ ፍቅሪ ይጅምር ብተልእኮ ፍቅሪ ይዝፍፅም እግዚአብሔር ይባላል ካብቲ ኣብ ብዙሕ ናይ ፍቅሪ አገልግሎት ዘሎ ሓንቲ ዓይነት አገልግሎት ኣላ ብዙሕ ክተወሰነ ማለት በዘለና ግዜ መልእኽቲ ናይ ዛለመ ግን ንፀላእትኻ ብፍቅሪ ኣምላኽ ናይ ምግልጋል መምርሒ ኣብ ናይ ፍቅሪ አገልግሎት ጥራይ ዘለና ንፀላእትኻ ከተገልግል ሰብ ንፀላእቱ ኣፍቅሮት እዩ ዝኸይድ ጎረቤቱ ዘሎ ክገልግሎት እዮ ኢኻ ስለዚ ንፀላእትኻ ኣፍቅሮ ማለት ተዛረብ ማለት ኣይኮነን ንፀላእትኻስ ወይ ንፀላእትኻስ ኣገልግሎ ማለት እዩ ስለዚ ንፀላእኻ ክትገልግሎ ትኮይንካ ኣቐዲምካ ንስኻ ብናይ ርእስኻ መስዋዕቲ ፍቅሪ እንታይ ዝገበረካ ክኸውን ኣለዎ ማለት እዩ ዝሓዘካ ክኸውን ኣለዎ ሰብ ኣብ ርእሱ ከሎ ንፀላእዩ ከፍቅር ኣነ ከገልግል ኣይክእልን የፍቁረ የኽለካ ኸ ጎደናና ሰንጠቐ ማለት እዩ ግን ከክገልግሎ ኣይክእልን ስለዚ ንፀላእትኻ ናይ ምግልጋል መምርሒ ኣበይና ንረኽባ ኣብ ናይ ፍቅሪ አገልግሎት ያለው ቀላል ትመስል ኢየሱስ ክርስቶስ ንስፈቶካ ክትፈቱ ንጸላእካ ጽላእ ዝብል መምርሒ ከም ጸንሐ ተዛሪቡ ሕጂ ግን ንጸልእ እንታይ ይበሉ ኣፍቅሩ ንዝረብኹም ከዓ መርቑ ኢሉ እዚ ሕጂ ኣብ ቴዎሪ ኣብ ስነ ሓሳብ ዘይኮነ
ابراكتيكال مالتي اب كبري بخمي تغلغلوي تغلغلو لنصلايا جسم يفكري لك انا ما عندي بالكون يفكروا كاي ممكن يلك تغلغلو اغلغلو يفلك از نمبر بافكا يفكري يقول اي لك انزل اغلغلو نصلايا هذا سايكولو اغلغلو نصلايا اغلغلو يزلو كلامنا استنت برينسيبل تمبر عند عزيز كايده مبني فقري ما يفرع اغلغلو تليكا بس عينه سيزن مبني رسخ زيت الحزا عندي حريه قال كنت انا رسخ ስለዚህ መምርሒ ናይ ፍቅሪ አገልግሎት ግድን እንታይ ገብሪ ይሕዚ ማለት እግዚአብሔር ይባል ስለዚህ ኣብ ክንዲ ኢየሱስ ኣብ ክንዲ ኣቦ ንኻልኦት ክንራኸቦ እንድሕር ኮይና ብዘይ ኣብ ናይ ፍቅሪ ስፍራ ኣብ ካልእ ኣይካልእ ርእሲ ኣብ ትሑዝ ይሃብካል ምክንያቱም ኣምላኽ ብዘይካ ኣብ ናይ ፍቅሪ ስፍራ ዲያብሎስ ኣብ ኩሉ ናይ ምሕዋስ ብቕዓት ኣለዎ ትንቢት ይሕውስ ኣብ ትምህርቲ ይሕውስ ኣብ ገለ ዝብላዕ ዝስተ ይሕውስ ኣብ ምንታይ ጥራይ ይሕውስ ዘይክእል ኣብ ናይ ፍቅሪ ስፍራ ክሕውስ አይከለም በዚህ ተዓባይ አገልግሎት ነው እንደዘለው እግዚአብሔር ይባላል ስለዚህ አብዛ አባይ አገልግሎት ተቀምጥና እንገልግለው ግን እንተ ተነበረ እንተ ሀብና እንተ ሰዓምና እንተ አገልግልና አብ አምላክ ቅቡል መስዋዕት አምላክ ካዝኸብረሉ አይነት አገልግሎት ማለት ነው እግዚአብሔር ይባላል ስለዚህ በዚህ አይነት መለክዒ ለተልቆ ፍቅሪ ብዝተኻለ በሰለስተ መንገዲ كجلس عايز تنزل قدامي مجلس ويدما مجلس نايز أخبري أملا كابينا المهار مالتي قالت تيري حسب تدريج زور ويكون أملا خلوص تاجر واي جلس واي توعيز واي كيد واي يس كريستوس أي تزاري كوفا يبلن نتابعون تاجر واي كسبنا فون تعزيز واي بتخيل أملا يخبر أقل كل زول بسوق نتا العقلي نعمل فقري على تنزل انت خبرنا له خلال وعزا الإسخات زي اللي قاعد فقري عملا فقري عملا يبيك فقري المسافة توتي زلك عادي سلزي نعمل فقري زحزو نعمل بفكر يزبسل نتا نعمل فقري تاي خبرنا له خلال وعزا كم تيسوس كريستوس توعزا زودوا نسأل مالتي نسأل عقل أوديه بس كريستوس من أوديه نسأل أوديه بمثال تفكر تبعيزه سكع عموت أوجه كسع عموت مزيد يا بس سكع عموت كان تايجر تفكري تعزيز وارد سلزي سكع مجرش تاع ناي مخات سكع ناي مجرش تاع فقر عمله عبر سخا نزل لا كتبوا عذاب مخال إذا توزر حدا نتبي أكدا يقولتس كنت تجعته نعم لا زفكرين زبلك تم نعم لا تزبل زفكر تم نعم لا زفكر انتهي من كتاب من تجبت كون الله أي أورس يود الرأي يود كون موت سبب أخوانه مكلا كم تفكر عمل سليني انتهي كون مالتي أورس نتعاوز الفقري نعم له كم تذكر وترجع له سريع وعريض جنس واي موت متيوي هوت متيوي مكرا متيوي سبب متيوي كنا تفقر تاجر واي جنس واي نتفقر نحن زي تقول صح اللي هم فقري كنا نسرتودي نعم له يفكر نحت له خليها أملاك تذكرك كنيسواي كيدواي توعيش واي أبو تخافين مالتي حجتما نعم أملاك فقر نحيزك أب أملاك تقميتك نعم أملاك تكبر لك مالتي كتكبر لك ونعتو قدم أبناك أبو تخافين تقميك تاجر نتافر كنيسوا كتموت لي بلك بسلا عمات كويتك توعيش واي سورسوس حجنا أملاك زفكر يزبل السبب أماني حزب أملاك اللي حليقن أبتاني أملاك بوتا قيمو تحقبرا له مالتي فقر قلت أماني وش بوتا قيمو فقر قلت أماني أملاك بوتا قيمو انتحر فقر قلت حليقن نأملاك زغبر بس زي اللي كل سبب سلمات كتنسي نسخاك كسعمتهم انت وانا تحقبرها فقر قلت إخامتي سببا متمتع فقر قلت إخامتي مكراو تمتع فقر قلت إخامتي كم تفقر أملاك زفلي أني أنك تبلي حوالتي
لازم يعمل حضور للنزول المخاخ جنسا كريان زي كتبين تخكي فقرا الله الجمرة الزارقن بخير جابيري بقى سلسي تلأخوة فقر بقى كلهم أبي رومي يوحنس رومي شو ما تخمس على سنة حمشتن رخوينا أبرا يوحنس ترينا يوم بسم يسوع تسأل بقى لا يتعمل نستن حوالي يوحنس أبات مسك السر كلهم انتهي بدن زبور يكون ناي من إذن نظام كالات أتزالي من قصة عملا بوزع تسأل بقى كم أتكم زلنا أتفتو تهمينو أقول حوالي تبقى كزارة كلهم كل انتهي نزلهم تمكنا طعما يكون نزلهم أتعرف قرأ الله كم كتكلم تقول ناس بخوميات كده نسأل عن خاطر من قلقايات نسأل إيه عبد الله تسأل السبيون كاليون دا تسأل كتقلقلوا مخال وزي كعب أمنا عملا صفرا أمنا الإسخاء كوين كتقلقلوا تخينا نسأل عن كتنا أقوى يزلو كابتناي وإنجل ما تجزلو وزيها حلف زبدة كديم اللي حكوا كان السلعة كان قلقا من المات والساني وزابي ربانا قبلوا تعطلوا السلعة كان قلقا لبلوا فتين كانت فتين تبلوا ولا بحجها تحسب لها السلعة كان قلقا لبلوا نايب حق من كرات مسألة كان السيابلوا نزلنا كم عترين بس نعو غيري بس نغيد قليل زلت واقع ويتها البالة كم قلنا يكون عنده الحجي تلأخو فقر خلتانا له تلأخو فقري نزل أكاعي زقل قل مالتي نزل أكاعي نزفت وكاعي تحت قلقل يغا نزف كركا تحت قلقل يغا قد حج زل بايتا قد نزف كركا نحو أخذ تبزل بلك حتى قلقل ويدما ما كان عائل زحك ما كان حتى قلقل كم يكون نتي نزل أكاعي مالت مقبال كاب زي قدس زي مقبال انت عتبر على كمالتي نسخة خطرية زلك أتني عملا خطري مالتي فيني شيء سخن الله صباح لكو كستم عن كيفني كستم كمزي من قد خلق المزبالة إتعب خالد غمت وأتلقى فقرسي كم يجيرك أستنابير كيا كم يجيرك أفتح تمسيح كيا كم يجيرك أبسبات أمت كيا حتى تنبني مستعان كيفون بتتني السخاء بفقر رايح تحفظ لك محلفنا يزخون يكون كم النجار محلفنا يزخون يكون سقم بزينا عمل فقر محلف يلا كتر فيها أبرز خاتاتي خامات أبزربات عتيها كتر فيها خامات محلف فقر عمل رايح يلا كان من شوفه تحيل فتحها أي فتحها نعم عتمه شعور ما كرر كالصبريها كرر كالصبريها وحيز كالصبريها استقامات كالصبريها مخنيعته أفقر ترى يتايز حلك مالتي حين زلو تباب زلو فتات زلو مخرج العبيد راي أبناء أملاح فقر ترى يتلو مالتي سلسل بزمن قد تزيك راي تلو خسلسل كمون يبتدقون حواريت نفسل لنا يدرجة ما أخذ كيف زغل ولا حدث المهلول أريومي تفكر النجاح بطرس كل يسوع كريستوس هو ويتا كم تفكرك تفلتي خير شومي وأريان ماجي حجة لك حواريت شوف حواريت غير صدقائي أبي رسالة محبة تتخيل له حجة بطرس بلسان هاي قبل نتعفقري أم علم كلتها نتعفقري أريا أم أخذ ثلاثي أم أخذ أقامتي أم أخذ كفوسك قلتها فقري قلتها كم زفقرة وقلت اللي بطرس كسع سمعت إنك كيف مالتي كسع سمعت إنك كسع موت فقرة عملك قليش مالتي سلسة فقرة عملك كتقوص أنت حكيمك أم تبقى وين أوشتها طيب إيه فقرة يكون تايدا سرعي فقري فقرة تايدا سرعي قبري سمعيها نعم لا تفكروا سلا الله تسرعت وحاله نعم لا يفكر يزن الكوفي حتى لا يكمل
صدق كذا لكن سلسي ملكت الناس يفكروا سبعة ملكت بفقر الناس يقولون أقل قلتي كدكسو أقل جبوت مخنيات كوننا بأولوس مالت جبوت مخنيات كوننا بأولوس مالت أي كسو نقول كل ندخل كنت هيري حلفه نقول كل ندخل نستحت نزل عليه نزل عليه حراي نزل عليه كل ندخل نحلف تاني نتعرف لك كافلا فقدني عليه نزلت على كافلا كتحلف مخالة على ما وين هو على متى تقول نزل سما مع حزب تحلف تغير عليه لتأمله بالمخلو كم كله نأمله قلت ندار آيات نأمله ندار آيات نأمله ندار سرحة حتى يكبر مالتي نأمله تتقل مالتي سلسي نأمله تلوه فقري تزعامي أقبلت نرأسها عوتي زقبل مالتي بهي بازي مالتي نرأسها مسواتك زقبل مالتي فقر أقبلت نرأسها سويه تايز قبل زهل مالتي كابزنا عسى عبي نزي بقى أفزلنا الزمن من قصة أصلا مودعة الزمن ناي فقر من قصة أصلا زعبي حاجة بلوتها ونياتو هيوتي زدحل هيوتي نبي زنزل نبيت عمله نفقر عمله نبتنا إكزابير حالتي زدتوها سلسي بزتنا أخو بزلح على درجة أبي هيوتنا أبايتها النقل زلو ساعات حجي ويتا يبالا منياتو أبايتها دليتو بفتسام سب كده كسحاتري بشو شكري يقولون حتى لا يقولون أملاها فقير كالب تكيس كحد حتر هيتخلني أملاها واشتغى أميت كان تكيس كحد حتر زي كونس كسر رئيسو كتقوي تلاقي هتخل تتوقتلن هيتخلني رئيسها سوي كاي خاطر قعس زلك نرئيسها زتعمل كان عندي حكي نقل بمن انت أملاها أفكيرو كاي نقول عالم سيزفكرو رؤسو زفكرو نعملها بفقري كدلو أكل زابير يبقى سكنت أعوض له نحن فقرا عقل قلت عاتي خالد مسلك عبلو نحن فقرا عقل قلت عاتي خابلو بتخكل أملاح زغبلو مسواتي بلو عقل قلت أتحسوا ليك أملاح زي كبولو عقل قلت مزحن كفر وزاد بين أملاح كبولو سيبا غير سيبا ولا مدري زيت كتفور ولا حدث بلي حي بزح نجار انتهى يكونن نعملها تسير وزغبلو نعمتها دلوتي نعفقري عقل دلوتي سلسل بزل بنا تتحيزو أملاح فقر خنجلت كنكلا لنا نعملها فقر مقلاسكا نرسخها علي خير نرسخها هولا نعملها فقرنا مقلاس فرعات تبروتي مالتي بس كأنه تاني إكزابير وان هذا الوقت أنه تاني إكزابير ويكايبا يسوس جيتانو سلسي تمهرو بقى بمغنيات ناي تمهرو دبلوما كلا إزوليا كسمرا لا تجلكم نزيكم كتدارو زلكم كيبوكم نهي فقر عقل بلوتي أبزقاتكم حضار هلو نقدا هلو سرح هلو أملاك سرح أباكم بفقر رايح سرح سغير سلسي أباكم فقر خقلت نخالد ما فقر خقلت بايدا خطبوا لكم مات نسخة اللي خلقوا بايدا خقلت كهلوهم أي كلمة بايدا إبارة بس كأن تاني زابير من هكذا يسوس نيتانا سلسي ملغتنا إذا ما عدت بلونا تاخد له تلوخو فقري أبلو كفقر وزاي سرح كايو زي تتسجنه زي تسرحه تأوز ملأ كغتسل زي كاهن عند حرصني حبلو حجبنا يتلوخو فقري بلو حج جمر بلو حج أفد صم بلو حج سرحي بلو حج نجبكو بلو حج تسجلنا بلو تسجلنا بلو اسكع لتاني زعبير على تاني زعبير هاللويا
قدامي قرنطس 10 شمون تنتايل فقري أي تقارص يا إزبل فقري تايت كبريا أي تقارص يا إنجليش تايل لا never fails إزبل فقري فست موديما أي تفلت لي سلزي السخاء أتوجه تخيل بالفقري تايت هوننا أي توجه لي فقري أي تقارص لي مالتي سلزي تلقوها فقري زي الوسط بفتسم كودا أي كلمة بفتسم كهو قارص أي كلمة بس كأنك تاني إكزابير ولا هاللوي هلا تاني إكزابير أفزلنا يحب كلامنا هاللوي رافان تاسيكا تلابا هتاجي أبدا ندعهم زل تلوها فقري هابلو أبا هازل لو بلو تلوها فقري بلو كقارة أي كلمة بلو أو قبل أي كلمة تو قبل أي كلمة بلو السخاء بلو تلافي بلو نعم له فقري هابلو تلافي بلو نعم له فقري شنكا بلو نعم فقري تلوها لك بلو بفقري هتقلقل بلو بفقري هتوتق بلو بفقري هتسرع بلو كفقر وتعي بلو أملا بلو فقصما يقبلني بلو تلوخنا بلو سكي يمنع لكم حفا بلو تلوخنا بلو تلوخ فقري بلو عبن بلو بفقري لأملا كبتغل لي بلو زيد حانا بلو بفقر أملا كدحني بلو أبسس عجل منا بلو أب كل بوتانا بلو أب كلنا عناس ملكات بلو بتعبى فقر بلو بتعني أملا فقري حجبز تلوخزي وريسنا يمنا بلو وريسنا يمنا وريسنا يمنا وريسنا يمنا وريسنا ينا بلو كل زي بزحكا يبلو بتلوخ فقري حج فتعاتويها حج فتوتعيها حج فتورسيها نفقر زعقت بلو ولا حدا يلن بلو فقري تبرتني بلو أتواي تبلنيا جواي تبلنيا أحاسيك بلو وراسيك فقر أملا بلو أي تتحزنيا أتواي تبلنيا أي تعقتنيا جواي تبلنيا أما أخذ كله بلو فقر تسرحها بلو أبما بلو هللويا شكاتا بانتازينا بهذا لو بفقر الله تفسسبات لهم هللويا بيتكم تهانت أخوتي هللويا عليت كاتور رسيها هللويا كتماتات كاتور رسيها هللويا زيد حدا غدعني هللويا فقرنا يا الله هللويا زعقت ويدلنا هللويا شكاتا ولا بانتاسي كاتا باندا إيه لا بانتاسي كاتا بهذا بهذا لو متحدثوا قولي الفقر أقول لك محتاس كبري محتاس كبري هللويا بحيله وحزي وحزز هنا هيوت وحزز هنا فقري أب هيوت كهو حزي أب أقول لك كهو حزي أب نقر كهو حزي أب بيت السب كهو حزي بس كذا من عمين يبا ساعة من عمين يبا ساعة من عمين يبا شبكة تبان تبان እግዚአብሔር ሰናይ ሃሌሉያ ወይታ ይባላል كل ما عاد فتر كاي بلو زعت سمعت أي لما بلو زعت سمعت
የለም በሎ ኢየሱስ ጎይታ ዕልልታ ታዓይና አመት ናይ መዋን ጊዜ ለና ዘማን እንዳዘመረ ዲያቆናት እብሉ ከም ታብሉ ዝመሰለ እንድልዩ
نابتنا يسنسر عن من هذا فينا زخانة من كساس كنا في كلمة أبزر زلنا مفلو إجابة مسكين وقتها نقول من هذا فينا كبرنا عمله يكون بس كده كم كنا عمله لو ما عندي إذا بدأت أصحابنا لين بعدين تعلم الشيء Christ life last days generation college كنت أقدم الناس بالنايو نخلى أجيزيو لو ما عملت حق تشعر سنة بعدين كنت ولو ما عملت ما كلا عيسو نايز بما ومرتا إجابة رجعنا له 4 سنة مهارة ما نمر علىنا إجابة مسكين مرات ما نابز بعدهم يسوع كويتاي حوالي زنجد نامر بعدهم بتاعي تقبلوا Yesus kuikai, pastor berkata mana mereka agar ganti mana. Yesus kuikai, berkata nama pun halifnya asmat kita wina Xavier Mesken, atau kita sendiri cuma tahu sekarang post itu lagi Xavier Mesken abzat hatum suara terus post menandakan bezia atau kameraman kita berdoa nanti Yesus kuitai. Yesus kuitai, kudana bahasa anakku, Xavier Mesken, asmat naik berarti berigam tuai, betawi tempat tanda mahtusnya, kudana Allah itu, sambil Adam sakit, ada tak. Paulus Stefanus tabi'in hadda Second عند برهان
ዳንኤል ዳንኤል ፍሮይን ጥላሁን
ሳሙኤል ነጋሽ በጣቃይ ዲቦራ እንደማርያም በጣቃይ ዮሐና ሀብተማርያም በጣቃይ ታሰልዩ ሄቨን ጸጋይ በጣቃይ ዮርዳኖስ ተክለማርያም በጣቃይ ዊንታና ተስፋ ማርያም በጣቃይ
በጣም አይነት ዲያቆናት እንዳልዓልዎ ቆሎ ናብ ናይ ጸሎትን ናብ ናይ ኣዋጅ ግዜ ተመረቕቲ ክንሓልፍ ኢና ዲያቆናት እቲ ኣዋላ ተልዕሎ ክብርና ኣምላኽ ይኩን ፓስተር በርሀን ኣገልጋል ፊልሞንን ጎይታ ይባርኩ
ሃሌሉያ ኢየሱስ በዚህ ስርዓት መራ ተማረው ደስ ብሎ ደግሞ ዕለት ታዛቃይት እግዚአብሔር አዋሽ ለቢ ናትና ነብራ ተመረጡ ዲፕሎማ ክላስ 2024 ናቱ ለመጨረሻ ማለትም ቁሩብ ደህባታ ላይ ኮሌጅ ገቢ አስፈጽሞ አቀራባ ጊዜ ተማሃሮ ዝምረቁ ስለዘለውና በሰርቲፊኬት ደረጃ ይማሃለው አተፈላለየ ዘለኹ ቃል ናይ ትምህርቲ ዕድል ንምኽፋት መጀመርታ ኣብቲ ማሕበር ብስኩል ኦፍ ላይፍ ወይ ድማ ትምህርቲ ናይ ህይወት ዝብል ናይ ጀመርቲ ክላስ ኣለና ድሕሩ ስኩል ኦፍ ዲሳይፕልሺፕ ዝብል ናይ ደቀ መዝሙር ካብ ዓመት ክሳብ 6 ወርሒ ይወስድ እቲ ናይ ስኩል ኦፍ ላይፍ ናይ መጀመርታ ትምህርቲ ከዓ ናይ 6 ወርሒ ኣቢሉ ዝወስድ ናይ ጀመርቲ ክላስ ኣለና ኣብቲ ዝቕፅል ሰርድ ሌቨል ናይ ስኩል ኦፍ ኮሌጅ ድማ ክራይስት ላይፍ ኮሌጅ ካብ ዓመት ክሳብ 6 ወርሒ እቲ ትምህርቲ ክሳብ ሕጂ ግን በቲ ተፈላለዩ ማሕበራት ዝመፁ ኣብ ድሕሪ ባይቶም ኣብ ዓመት ንላዕሊ ኣብ ትምህርቲ ብኣገልግሎት ዝሰርሑ ሓለፋ ብምቕማጥ ግን ቀጢፍና ኣብቲ ናይ ኮሌጅ ኮርሳ ብምሃብ ናይ ምምራቕ ዲፕሎማ እውን ስሙንቲ ወሲድና ኤግዘምሽን ዝበሃል ኣሎ ኤግዘምሽን ማለት ኣብ ቅድሚ ሕጂ ኣብ ካልእ ማሕበራት ኮይንካ ዝተምሃርካዮ ደረጃ ትምህርቲ ግምት ብምእታ ሕፅር ብዝበለ ኮርሳት ሂብካ ናይ ዲፕሎማ ናይ ምምራቕ ኣገልግሎት ኣለና በዚ ናይ ትምህርቲ ተልእኮ ክራይስት ላይፍ ፅዒቱ ይሰርሓሉ ወለዶ ንምትንሳእ ህይወት ፍቕሪ ቅድስና ሓይሊ ዝዓተቑሉ ሰራዊት ኣምላኽ ንምትንሳእ ምክንያቱም መወዳእታ ዘበን ኩሉ ክሓልፍ እዩ ኩሉ ድማ በብመንገድን ውዲን ፍቕሪ ግን ኣይወዳን እዩ ስለዚ ተልእኮ ፍቕሪ ዝሓዙ ወለዶ ክርስቶስ ኣብዚ መጨረሻ ዘመን ታጉባያ ንምድሪ ከንቀጥቅጥዋ እያ ስለዚ ነዚ ናይ ኣምላኽ ክብሪ ዘለዎ ፍልጠት ፍቕሪ ዘለዎ ፍልጠት ካብ ብሓቂ ፀኒዕና ክንመሃሮ ሎማዓንቲ ሕልመ የቕርብ ኣለኹ ዓለም ነትናታ ኣፀቢቓ እንታይ ጌራቶ ኣጋዋይሓን ኣድሚቓን ንዓለም ሙሉ ናብቲ ናይ ትምህርቲ ጠቅም ይኽእል ደረጅኡ ማለት እዩ ማሕበር ድማ ናይ ክርስቶስ ፍልጠት ናይ ኣምላኽ ፍልጠት ብትኽክል ክሳብ ናብ ኣምላኽ ዘኺደና ደረጃ ዘጓዕዘና ሕልፍ ዝበለ ፍልጠት ስለ ዝኾነ ንዕኡ ፀኒዕና ክንመሃር በቲ ማሕበር ዘዳለዎ ደጊመ ዕድመ የቕርብ ኣለኹ ማለት እዩ እስኪ እግዚኣብሔር ዕለታት ኣይትሃበ ሃለለውያ ወይታ ይባለ ስለዚ ደጊመ ክላስ 2024 ዲፕሎማ ዕለታት ኣቕዒት ንተማሃሮ ማለት እዩ ንክብሪ ኣምላኽ ሃለለውያ እግዚኣብሔር ይባለ እስኪ ደስ ዝበሉ ዕለታት ዝብለኒ ኣለ ዕለል የለኒ ሃለለውያ ተልእኮ ፍቕሪ በልዎ ንኹሉ ስዒሉ ዝወፅእ ይበልዎ ንኹሉ ስዒሉ ዝወፅእ በልዎ ተልእኮ ፍቕሪ ይበልዎ ነዞም ክላስ 24 ብምንታይ ነስየድናዮም ዘለና ተልእኮ ፍቕሪ እስኪ ተልእኮ ፍቕሪ በልዎ ተልእኮ ፍቕሪ በልዎ ፍቕሪ ዘይሃንፀ የለን በልዎ ፍቕሪ ዘይፅጉነ የለን በልዎ ፍቕሪ ዘይሰርሐ የለን በልዎ እስኪ ዕለታና ኣምላኽ ሃለለውያ ዕለታና እግዚኣብሔር ሃለለውያ እግዚኣብሔር ይባረክ ካብ ዘለና ሓፍ ክንብልና ተማሃሮ ኩለኹም ኣብዛ ቅድሚት ትወትይኹም ናይ ምብራኽ ናይ ኣምላኽ ፀጋ ናይ ምክፋል ኣብ ድሕሪኦም ድማ ዓሉ ምኽሪ መንፈስ ኣምላኽ ውሽጢ ግብረሎም ንቅድሞት ክመርሖም ክንባረኾም ኢና ቅድሞም ዘሎ ኩሉ ዓይነት ኣገልግሎት ማሕበር ኣገልግሎት ናይ ስራሕ ኣገልግሎት ናይ ሓዳር ምስ ኣሕዋት ናይ ምግልጋል ኩሉ እግዚኣብሔር መጎስ ክቦም ፀጋ ክብዛሓሎም ማሕበር ብምልኦም ክትስይኹም ካብ ዘለኹሞ ዕድማት ብምልኦም ክትስይኹም ዳውና ሓፍ ኣቢልና ክንባረኾም ሃለለውያ ላፓንታሲ ካታፓካታሲ ካታላፓንታሲ ካታላፓንዳ እግዚኣብሔር ዘደንቕ ኣገልገልቲ ካብ ማእኸሎም ከውፅእ እዩ ዘደንቑ ሕብረተሰብ ከተንሲ እዩ ዘደንቑ ናይ ፍቕሪ ኣገልገልቲ ከተንሲ እዩ ዘደንቑ ናይ ክብሪ ኣገልገልቲ ከተንሲ እዩ እግዚኣብሔር ብዝሓቦም ሃለለውያ ከም ፍቓዱ ዝተማሃሩ ኣገልገልቲ ፓስተራት ነቢያት ሃዋርያት ናይ ፍቕሪ ኣገልገልቲ ኮይኖም ምድሪ ክሽፍኑ እዮም ምድሪ ክሽፍኑ እዮም ምድሪ ክሽፍኑ እዮም ኩላህና ዓይንና ነው ሓፍ ኣቢልና ስለሆም ንፀልእ ሃለለውያ እግዚኣብሔር ዘጀመረው ኣፍ ደጌ ብዓብዪ ትግሃት ብዓብዪ ድርኺት ብዓብዪ ፅምኣት ንቅድሚት ጥራይ ክጓዓዙ ክንፀልየሎም ኢና ናይ ቅድሚት ኣገልገልቲ ክኾኑ እዮም ሃለለውያ ናይ ቅድሚት ኣተሓሳስባ ዘለዎ ማንም ክዓክቶም ዘይክእል ናይ ቅድሚት ኣገልገልቲ ናይ ቅድሚት ሰባት ሃለለውያ ናይ ቅድሚት ቅብኣት ኣብ ልዕሊኦም ክፈስስ እዩ ሃለለውያ ንቅድሚት ጥራይ ዝኾኑ ኣገልገልቲ ሃለለውያ ፀልማት ክዓክቶም ዘይክእል መኽርሰብ ክዓክቶም ዘይክእል በቲ ዘለዓለማዊ ምኽሪ ምስ ተእስቦ ሃለለውያ ነገራት ዘንቀጥቀጦ ሃለለውያ ኣሕዛብ ዘንቀጥቀጦ ሃለለውያ ከባቢ ዘንቀጥቀጦ ሃለለውያ ሎሚ ቅብኣት ካብቲ ልዑል ኣብ ልዕሊኦም
يملوا هللويا بمخر منفس يملوا هللويا بمنفس حين يملوا هللويا كباملا زخنا هللويا أقلقل تراي موجع تازبا كرايس تراي أقلقلتي هيوة عملا حزم زقلقلو فقر عملا حزم زقلقلو طباب عملا حزم زقلقلو مخر عملا حزم زوهتو هيك أنميت أقلقلتي هيك أنميت تماهرو هيك أنميت هزب عملا لو من كلمهم إكزابير كبتين لا فانتاسي كتا فكتاسي كتا لا باندا لا فانتاسي كتا لا باندا دي لا باندا اللي كلهم هالليا سلازم محوات سلازم تمهار هالليا إكزابير هالليا هيك أنميت هالليا أقلقلتي هالليا نقرميت ناس عارز وجه هالليا ندحريت زي ملوس هالليا كم تبقى زور هالليا بنحريت زل دار سحقيل هالليا نبت حجة إعلام هالليا نبت قدس توعيد هالليا يقول له خذ هالليا لو من أيموجا عملتكم هالليا نقرميت وعازم عملتكم هالليا دار حاسم توتل عمتي هالليا أبقل ما هم نجسات كم بركة غير أبقل ما هم هزاب كم بركة غير زجحنا نفسات كم بركة غير ولا نأخذ تنسيه بأخو ما حبلات كتكاني بأخو ما لحظة مطفريه نبيات هاويات كفريه هالليا ربان تاسيبا كتا بابا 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 ريبا بابا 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 باركوا هالليا بس أبن ولد المنفس كل سنة باركوا الله زمنهم اللوم يا هالليا زمنهم زمن فري هالليا زمن عوتي هالليا زمن مدحاسي هالليا زمن مديابي هالليا زمن مجزاي هالليا زمن موتاي هالليا لا فانتاسي كتا باكا بانتا لا فانتاس هالليا شكاتا لا فانتاسي كتا ريكاتا سكاتا لا فانتا جيدس اللي إكزابير يبالغ نحن ده هالليا وبايا لهم حفاظ هالليا قدم حج جايبكم زي تفتح جايبكم قدم حج باتيحكم زي تفتح باتيحكم قدم حج زي عاتهم وتعاتوهم لو إكزابير مسحهم حل فيه قدمهم قوتيهم أبا أملاك تنبريهم مسا أملاك تسرعيهم مسا أملاك تبعديهم مسا أملاك توتيهم قدمهم زحيتكم يلا هاي كلمة هاقلقلتيهم هاي كلمة هاقلقلتي هاي كلمة هاقلقلتي قدمهم زوتت لا يلا نهزم داك تتعالى غيهم أبوتات مسؤول داك تتعالى غيهم زفرسة هاتيهم زفرسة هاتيهم كتنقليهم كتنقليهم كتتعاليهم كتسرعيهم رابا بابا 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 ريبا كاتا بانتاسي بانتا شبانتاسي باكاتا رواية بمرو هذا وحفاظه شاكاتا بانتاسي بانتا سبانتا كويتا حدث تي زبن زبن تدم هالليا زم سبعة نقدمي تقول بعزيهم هالليا زم تمهر نقدمي تقول بعزيهم هالليا نقدمي كفاقني يوم هالليا نقدمي كفاقني يوم هالليا نقدمي تقول بعزيهم زعقتهم ولا حد إلا زعقتهم ولا حد إلا نتتمدبوا في الطمية نتتمدبوا في الطمية عم استغمدوا في الطمية بس كذا عمل عمياني با زعمل عمياني با زعمل عمياني با ويتها بسم عبد ولد منفس كل سنة بارهم الله زمنهم بخلوا بتنكايهم زمنهم بحيلهم بتباب أملاخهم بحيل أملاخهم بإيمان بتنكام خلوا جزي هالليا بالأكت إكزابير سراويت أملاخي يعجبوا أكرمهم ودا أملاخي يوتا منفس أملاخي برحيو أبزاعته وسعاته أبزاعته وكزاته نقول زمنهم هالليا بحيلي فتسموا بحيلي فتسموا بحيلي فتسموا بحيلي فتسموا بس كعلت عن إكزابير من هالليا علت عن إكزابير ويتاي بالك حدا دسل ندبسي أو إشتاي تاي مسي كابزيهم ولا حدا كحزم زي كلو نكدم يتعدل تختنسيو نقدم يترايز بعاد هالليا بزح سبعة مخنيه تايليو ناقل يتحسب حزي زي أتوم نقدم يترايز وجه هالليا نقدم يترايز بعازو نقدم يترايز فتنو نبتحجز علامات لا يمزوي نبتوي هذا الأيام يمزوته نبتعمل أخذ الأيام يمزوته بس كزامنا أميني با زامنا أميني با زامنا أميني با زامنا أميني با عللت عن إكزابير عللت شكاكا فانتاسي كتا لاباندا أبزم ما أخذ ملاحت خينهم كواتيو باسترات خينهم كواتيو نبيات خينهم كواتيو هاوريات خينهم كواتيو حقست خينهم كواتيو تكفت خينهم كواتيو عللت عن إكزابير ولا هاللويا
ويتا سناي بفقر الله نبزبت سفرنا كسرنا كيدنا ويتا يبارك سكيل تاني زامير وهذا إلين تاني زامير شاكتا باكتا زينا باندا سيكالا باندا زامير يبارك قبل اسكتنيوم كم علتا تعيد هذا لوي تعيد علتا هذا لوي لا بانتا سيكاتا لا بانتا جيدس ويتا يبارك هاليلويا شاكتا لا بانتا سيكاتا لا باندا ريبانتا ساكاتا لا بانتا جيدس زامير سلاي اسكت تحبس إلا اللي هذا ليه يتحبس إلا اللي هذا ليه اسكت ينفع تلو لكن اللي كان تحساس بازلو بلو كعكتا يكيني بلو نقد بيت مخاز لمدى بلو نتحيت عن اللسني بلو قويتها بلو لكن اللي تعمل بلوتي زنبرو بلو سخاها بلو لكن اللي تعمل قاليها بلو هاي تحكتني بلو دوا هاي تبني بلو اسكت على تاني زابير والحالة لو زابير يبارك بفقر عمله من عمود قريبنا سلزون عيد قصاص እግዚአብሔር ይመስገን ናይቲ በራሲ ሳይሳት ወጥቶ ተጥቆሉ አይቱ ቃሳስ ሁሉ ወይታይቆ ሕጂ ድማ ከመቀጸልና እግዚአብሔር ይመስገን ካብቶ መጣጣቲ ሓደ ሓው መዝሙር ቀርበናይ ሓውስ ሰመት ኮይኑ እሱ ድማ እግዚአብሔር ይመስገን ከመጣጣቲ ክብርን ወይታ
نبرنا ترى كوتو بس زادوا كل كذا ناي تقولوا جوا يزلوا ناقل قلت كلها تقوملت بزبرة تمواجه كل كنا وتيتكم هنا أسفناتكم هنا حدش مزمور كقربلا لكلام أبتمال خمكاس يتبلغني أبتمال خمكاس يتمسكنني حدش نقدر بيتقبل كلام وزن حدش نقدر هذا يوم كلام يغني لنا ولا حدش أدمير لنا أروح أجي خالد زرايله نعم نشتيكم نقدر كهولا تغليهم أنت يتجلد مزمور ذليهم وتعبوا
ኢየሱስ ጎይታይ እስካለ በሉና አምላክ ኢየሱስ ጎይታይ አምናይ ጎይታ ነገር በጣም ይዘገለ ዋሳስ ነበር ለሚጎ ክብርና አምላክ ይጎ አበዝበታት ደማት ንበይ አበዝበታት ንበይካ ክብርና አምላክ ይሁን አሁን ከለትና ይሁን መንፈስ ቅዱስ ሐሪውን ሰብ ዋሳት ነበር ናይዝበታት ነብይ ገብረካ ክብርና አምላክ ዛአመን እንደዲ አበዝበታት ንበይ ኢየሱስ ጎይታይ ክብርና አምላክ እስከን ፍትሐው ሐውና እስከን አምላክ ክብርና እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታይ كم قصدت مع إجابة مسكين كابت مرات تسوي إجابة مسكين نايقت مجزء لنا كابت مراتي كم تريد أبو جزء إجابة زعمة الدماء قد مقدر لنا إجابة مسكين نحاولنا باولوس ستيفانوس نعمل عدمين تعيط أول ስም እግዚአብሔር ብሩክ ዝማሬ ተሰጠው ማለት ነው። ለዝማሬ ተሰጠው መንፈስ ቅዱስ መላው ላይ አማከና ፍቅር ስለዚህ ተሰጠው ያለው በተፈጥሮ ድማ እግዚአብሔር እስከለታና አምላክ አይደለም። ዳዊት ሐደ ጊዜ በዚህ ዘሪ ሐደ መዝሙር ዘሚር በሐቂ ሳህል ምህረትን በሁሉ ዕድሜ ሰባኔ አቤት እግዚአብሔር ድጉን ለዘላለም ነበር እስከ ሐሳብ አቤት እግዚአብሔር ስለ ለዘላለም ነበር ድገሙ አቤት እግዚአብሔር ለዘላለም ነበር ሃሌሉያ ገጥም ይዘዘ መልእክተኛ ያሉ መልእክተኛ ያለ ብስራት ዘበስር ናብ መንገድ ሐቂ
ናብ ኩሉ ዝሕብር ንመልእኽተ ይስማዕ ብህይወት ክትነብር ኢየሱስ ተንስኡ የለን ኣብ መቐበር ዓለም ሕቂ ምናን ጥፍኣት መንገዳ እንዳቀባጠረት ተእቱ ናብ ዕዳ ናይ ብዙሓት ሰባት ዕድሜኦም ወሲዳ ንንእሽተይ ዓቢ ብሕማም ለቢዳ ከምኡ እዩ ከመይ ኢሉ ክሕሻ ከይዱ እንዳገደዳ ብሓቂ ዓለም ሕቂ ምናን ጥፍኣት መንገዳ ሕጂ ንዓይ ሰብ ቅዱስ ተንኮዩ እዚ መሳይ ዘሎ ካብ ኩሉ ዘድሕን ነቲ ዝቕበሎ ኣጆኻ ኣይትፍራሕ ዝብል ኣካል ኣሎ ፀገምካ ዝርዳእ ኣብ ዝፋኑ ሃሌሉያ ተልእኾይ ህይወት እዩ ንኩሉ ዝምልከት ብኢየሱስ ክርስቶስ ተምራሕ ናብ ዓወት ካልእ ኩሉ ሓሶት የብሉን መሰረት ኢየሱስ ጥራይ ዝተንስአ ካብ ሞት ናይ ሰላም ተልእኾ እዩ ዘሎ ምሳይ ኣብ ምድሪ ዘየለ ዝመፀ ካብ ሰማይ ካብ ዙፋን ዝመፀ ካብቲ ቅዱስ ኣቦይ ኢየሱስ ይብል ኣሎ ንዕሙ ፅናባይ ሃሌሉያ ፍቕሪ ተልእኾይ ካብ ኩሉ ዝበልፅ ፍቕሪ እግዚኣብሔር እዩ ካብ ኩሉ ዝበልፅ ብፍቕሪ ተመራሕ ሕጂ ኣክል ዓመፅ ስለ ፍቕሪ ኢየሱስ ዝሰተየ መፂፅ ፍቕሪ መቐተይ ኣይፈለጠን ዓመት ንፈቐር ንቐደስ ብፅድቂ ንመራሕ ኢየሱስ ጎይታ እዩ ኣጆኻ ኣይትፍራሕ ደጊም ግዜ የለን ቀልጢፍና ንናሳሕ ኢየሱስ ክመፅ እዩ ለሞኾነ ፅባሕ ኢየሱስ ክመፅ እዩ ለሞኾነ እስከ ደቂቅ ኢየሱስ ክምለስ ይበልስ ኢየሱስ ክምለስ ይበል ኢየሱስ ጎይታ እዩ ክብርና ኣምላኽ ይሁን እስከ ስለ ጳውሎስ ካብና ንጎይታ ዕልልታ ብግጥሚ ገሊኦም ብመዝሙር ገሊኦም ብቓል ኣምላኽ ብኩሉ ክግለፁ እዮም ኣሜን ዶ ኣሜን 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 ክብርና ኣምላኽ ይሁን ኢየሱስ ጎይታ እዩ ሕጂ ድማ ክንቅፅል ኢና እግዚኣብሔር ይመስገን ካብ ተመረቕቲ ድማ ናይ ምስክርነት ግዜ ኣለና ንሓሙሽተ ደረኽቦ ሓውና ቢንያም ድማ ናብ መድረክ ውዕድመ ክብርና ኣምላኽ ብጣዕሚ ተቐብሎ ኢየሱስ ጎይታ እግዚአብሔር ይመስገን ክብርን አምላክ ኢየሱስ ጎይታ አምላክ ሰናይ ኧረ ኢየሱስ ጎይታ ምስክሮ ደለኹ ኣነ ብዙሕ ሓሪፍ ኩሉ ዝኾኑ ኣነ ኩሉ ብዙሕ ሓሪፍ ኢየሱስ ጎይታ ኣብ ኣስመራ ኣብ ባሻው ትውሊድ ዓብየን ሕሪበኩም ታሪክ ኣይትልኩም እዩ ኢየሱስ ጎይታ ኣብኡ ኣጀንዳ ኣምላኽ ወይ ምሕረትን ፍቕርን እግዚኣብሔር ማዕረኽን ደሊ ኣብ ቢንያም ዓብይ ምዃኑ እየ ክነግረኩም ደሊ ኢየሱስ ጎይታ ተዋና ነገር ኣነ ኮርስ ኦፍ ነይረ ብሽክለታ ክልተ ግዜ ሰይጣን ከጥፍአኒ ብዙሕ ሽፍት ገይሩ ማለት እዩ ኣይየበልኩም መወዳእታ ግን እዚ ሰብ ኣለኹ ሸሞንተ ሰብ ኮይኖም እዮም ሃሪሞ ግሩፕ ኮይኖም ማለት እዩ ፍርቂ ነብዘይ ለሚሰ ዓረብያ ገደ ይኸይድ ነይረ ዊልቸር ማለት እዩ ካብ ዊልቸር ክልተ ውርኩስ ገይረ ኸይድ ነይረ ካብኡ ከይሓወኹ ከለኹ ከዓኒ ንታዕሊም ወሪደ ካብኡ ተዓሊመ ገለመለ ከዓኒ መፅአ ማለት እዩ መፅአ ከዓኒ በቃ ኣይገደፈንን ዋዕዐይስ ኣይገደፈንን ዳርዩ ክዘልል ከምኩሉ ሰብ ማለት እዩ ወሊደ ቆልዓ ወሊደ ገለ ሽዑ እዛ ቆልዓ የዕብያ ምስ ስድራይ ኮይነ ዓቢ ነይራ ኣነ ኣብሄ ስለዝነበረ ማለት እዩ ብድሕሪኡ ሓደ መዓልቲ ጎይታ ይጋጥመኒ ማለት እዩ ጎይታ ምስ ተጋጥመኒ ስኺረ ከለኹ እየ ጎይታ ረኺበ ጎይታ ረኺበ ኣብቲ ፕሮግራም ናይ ኤርትራ ፕሮግራም እንድሕር ኩላኩም ትፈልጥዎ ኢኹም ተሓቢኻ ኣብ ገዛ ተሓቢኻ
شخير عليه طيب يمكن ولا I don't know يفلتني بدحريو مساعته أو يتصلوا قل ويتوا أي كذا ويتصلوا أو ترى أخوان بفرط أسوق عليك مو تقال قونا الوسيلة كم يقولون هذا الزار أطلع فتني إلى ومزحف بس خمسة عين فتنينا ما نفسر مزحف كيف فتني قل نعم لا تفضل قل هو فتن دبر بيزك شو متعمل لي هاي ما كي تعرف كل دبر بيزك لي دبر سينا غيري مريم علي دبر كأنا كم كل سب بمريم مثلي فتني وانجيل مسكرني وانجيل نغرني صلاي كم تاريخ لو يسوع كويتا نستايق زلوطو كويتا مغرتي بني يسوع كويتا لك كويتا مسخبو اب حد معتي في الفتاتي تبعتي تاريخي تلويت أكاد الناس فاشين يدخلون متعبيت على الموسيقى يا أختي فاشين لما تخلاني يدخلون ميرا بكا خبر عيد بكا توزح بكا تذكر تستير خي ميرا أولا يعني كان تاريخي تلويت وميت سمع تاريخي صعب أما بوتجيرن كم شابيرن سرجيرن أمانة مسيرية يسوع كويتا كم زلوا دونينا تاريخ الجبوتي هم كيرن بقى إجابة كاني حقنا يلو تاريخ مولو يكون ريحه هذا يسوع كويتا وانا نجر تاني لك كويتا رخيبة أسمارا كويتا رخيبة دحنت مشي شو هذا أكل على خرستاني المحمية يسوع كويتا على خرستاني المحمية حنت معتي أو كيري فلني أو رطبي فلني أفتي ولا نتفلني بزوجتي فوتو معتي تصلي من قدك يا رخيص باستر أيوة باستر يا خوينا هذا يسوع كويتا ስለዚህ በቃ كل ነገር የተቀየሩ መዝሙር ትምህርት ዋና ነገር በቃ ትምህርት የማር ሽሽ ወራ ሰው ሁሉ ከታው ወደ ቋንቋ ታመን ሃይማኖትን ወራታ ይማላልስ ወራታ ዋኔሮ ስለተነጽ ይሄ ሻት ሃይማኖት ተባይለ ስለሆነ አብሐርናቸው ላይ ሰላም ላይ ያለው ነው በይት መኪት በቃ ጓሌ ከተሐውያ ጓሌ ወኛ እግዚአብሔር ከሳገን ስለዚህ ለካሽው ወራን ተስተርና በቃ ወራታ ታራሬላ ስላም ከመናኒ ታራይቶ ታራሬላ ወራታ ከ ወዲህ ሪሶርስ ወዳሊ የደምስ ወጣው ልክ ኖርማል ነው በቃ ዳውልኩ ገደ ነው ማለት ተከለቱም ሶል ዴላስ ዛው አሁን ረዳያ ጋሽ እኔና ተስሊቲ ተወደደ ኢየሱስ ወይታይ ወልድ ከሚዲ ፈንዶሞ ፈንዶ ስትራይት አይቆም ይሁን አረ ኢየሱስ ወይታይ ባለ ተወዲያ ሸው ነሐለዋት ተፋሚያለ ማራ ፎቶ ፌስቡክ ላይ ገደባይ ቢነግሪኒ ስጋት አብለበያ ግን አውባ በመኸራ ሐብስ እግዚአብሔር አማኝሮ ተጋሽው ቀብራ ተወልኩ ወልቤት አልተበርና ይለው በኸለከ ያለማን ነገር ግን እግዚአብሔር ለይለም ኢየሱስ ቆይታ አምላክ ይሄኔ እዚህ አይተሳናፈልኩ ስም ስድራይኩ ሁሉ ታይብር ናአለም ከመለስ ናፍቱ ተቆረጠለስ ኢየሱስ ይሄን አይመለስ መልሶ ወስዷል መልሶ
أفضل ኢየሱስ ጎይታ ጎይታ ልክ ካብ ገዛ ይወፅእ ከለኹ ብጎይታ ይወፅእ ሰብሩ ምስ ኮኑ ሃሊሙ ይወፅእ ዳሕጓሊ ምስ ወፅኹ ዓዱኻ ናኮኑ ገንዘብ ወዲ ግን እግዚአብሔር ከም ሰብ ኣይኮነ ኢየሱስ ጎይታ ልክ እግዚአብሔር ከሳግረን ንኾኑ ካብ ራማት ይዘወለይ ንህለ ካብ ራማት ጋር ዓዲ ሓደሽ ደኣቱ ደቀይ ንኸኩ ግያት እግዚአብሔር በዲኒ ደቀይ አገልግሎት ወይኖ ገሌው ተመሪያው ገሌው ተሓተው ክብርና አምላክ ኢየሱስ ጎይታ ኮሙ ይዝምር ይረካ መዝሙር ጎይታ መዝሙር ዛረበኒ ይዝምር ይረካ ብዙሓት ኔሮ አለና ካዝበሉኒ አለሙኒ ለደልዮ ከምትን ሰው ዝበሉኒ ንሳቶም የሉ ማኣኻግና ይሓፍርኩን ንስኻታ ኢየሱስ ጎይታ ብኸብሪ ዝተመርዐ ብኸብሪ ብዙሓት ንረድኤት ነይሩ ጎይታ ቀሺ ነበረንን ገዛ ደይብለይስስ ኢየሱስ ጎይታ ሓወራ ደይብለይስስ ምሳይ ሞቶ ደቀይስስ 4 ነይሮም ትምህርቲ ወደ መዝሙር መሃርስ ቅርሺ ብሎሞ ኩሉ ፅርግያ ሰሜን ከይደ ከገልግስ 10 ቅርሺ ሰዓት ኩሉ ጊዜ ኢየሱስ ጎይታ አምላክ ሰናይ ኢየሱስ ጎይታ ኣብዚ ኩሉ ኣገልግሎት ዘይበቃ ፍሉይ ኣብ ልበይ ቦታ ዘለዎ ሰባት ኣለዉ ክፍቕር ኣምላክ ኣቦስን ኣወጠቆስ ሳባሲ ሳቢ ዓፎን ሓሰን ዋይ ንምንታይ እዚኦም ድብሎም ኣለኹ ምሽ ከምዚኦም ዝበሉ ኣገልገልትስ ብለጥዎም እዩ መፅሓፍ ቅዱስ ኣብ ኩሉ ነገር ኢየሱስ ምሳይ ትነብሩ በቃ ዓጅባ ደብሩ እግዚአብሔር ስስ ብመንጎዶምስስ ብዙሕ ነገር ለኒ ኣብ ኣገልግሎት ይፍታ ኢየሱስ ጎይታ ኢየሱስ ጎይታ እዚኦም ብሩኻት በቃ እዚኦም በረኸት ናይ ስለምንታይ ስስ ኣምላክ ሰብ ከም ዘለዎ ነግረኩም ኢለ ዋና ነገር ስስ ወደ ሓደ የብለይ ካብ ገዛ ክወፅእ ከለኹ ንዓኻ ኣሚነ ዝወፅእ ዘሎ ኢለ ሕጂ ከም ታሪክ ከም ዝኽእለኩም ከለኹ ኖርማል ካብ ዝወንጌል ኢለስ ንትግራይ ኢና ትፈልቕ ኢለ መብዛሕትኦም ትፈልጡ ሰብ እንታይ ብለን ነይሩ ፀሉል እዩ ረይቶ ፀሉል ኢየሱስ ግን ክፅለል እዩ ሃሌሉያ ኢየሱስ ክፅለል ጌታ ከማን ኢየሱስ ክፅለል ስለዚ ክብርና ኣምላኽ ላዕሊ ማንም ነገር ስስ ተራ ነገር ኣይኮነን ግን ሓደ ነገር ኣብ ልበይ ሰብ ክመሃር ኣሎ ሰብ ክንወጥ ኮይኑ ክመሃር ኣሎ በቃ ክንወጠካ ዝኽእል ትምህርቲ እዩ ብሩኻት ነገራት መሊኢልካ ኣይትዓርፍን ኢኻ ገንዘብ መፂልካ ኣይትዓርፍን ኢኻ ኢየሱስ ተለከ ክትዓርፍ ኢኻ ኢየሱስ ጎይታ ታሪኸይ ለዊትካ ደው ኣቢልካኒ ኢኻ እሞ እነሆ ኣብ ቤትካ ተሰማሚዕኒ ኣዚመኒ ኢየሱስ ጎይታ ኣዝየ ፎቶ በቃ ኣያለ ኢየሱስ ጎይታ እስከ በዚ ምስክርነት ለው መዓልቲ ዝተሓቆስ ናይ መወዳእታ ድማ እግዚአብሔር ይመስገን ናይ ተመረቕቲ ድማ ሓፈሻዊ ኣብ ዝፀንሕ ናይ ትምህርቲ ግዜ ከም ወንጌል ተምሃሮ ኮይኑ ድማ ሓውና ሳቢ ከቕርበና እዩ ከም ወንጌል ተምሃሮ ኮይኑ እግዚአብሔር ይመስገን ብጣዕሚ ዒልና መደት ክገልፅ
هاليلويا أملاكنا سماي برهان صدمات البر صدمات كأحزم هنا خبز الله على البرين أمين نتمرد وكيلا نشتري سيف تخبر به هاليلويا قال وكيل تمهارو هلايزو تمرد دبلوما كرايست لايف كوليج سلام أملاكنا عميون بقولنا يسوع كريستوس تبارك من استحروا من كورسات عدومات أجايشنا أجليت بتكريسيانات أبوتات أديتات كلهم من السياد محبة كرايست لايف لاست دايز جنريشنال تريننج كوليج كومون تمرتي وقع سلام نظام حتى نمزيكم كتخبروا بقع بخنياتو بتزبل ساعات جمير كحدود الكلمة مالت نايتز جمر كان فتسبتو وترك لها بلوز حاجة سن فلوس وانا سمعت كم زلوا نايم صحة مسكر أنا حاول مسامين لمالومي نقول لهم بفقد أملاك بمالينة منفس كرسي نبز أملاك زدالو ما عندما تيوم زلوا نايس زي وانا نايتل علم في أبين أملاك استقام سلام فقر أملاك مسامهم يوم قبل فترة قتيلة بزعما زلوا يمسكوا زلنا حاجة مالت كرايست لايف لاست دايز جنريشنال تريننج كوليج نمبل كلا عيزو بستوها بستانا بأكاد تربينا نايت معاني تغافل تنكون سلز بمعنا بس كلهم تمهارو تمررتي كلا عيزو يقولون نتعجبين وزفت سمنا ربك زيابير أملاخ دقيمة كبريه بقى زنبرنا عملت زتوها بنا سلطانا علامه كمزي مسل نتزنبرنا سلطانا جميرنا سعنا وجد بمرحلة منفس كنوس كم زنبرت نايزوم كلهم تريوم زلهم تمرتي مسكر مالت أب كريستنا نازنبرنا أتمام ذا بفلاي أب الزمن زي تنقو زمنا أكاينا مرت مالت كن حز أغيلنا مخنياتو تزنبر ستنا أب زون سكونة متات زتقوري اليوم قدامي ناي منفس كنوس ولدو مدلاون مهنات كالاي ناي فقر حق ولدو مدلاون معتقد سالساي ناي صلوت ولدو مدلاو رابعاي ناي مودعتا زمن سراويت كريستوس مدلاو حمشاي ناي حيلي ولدو من نطحن متنساي شاشاي ناي كبري ولدو متنساي مقهادل بصقع أملاك زعيز ولو منفسروا معقل سلطناي أبزيعتهم كالن تورت زقبر سلطنا توحيدنا كسينا كابستوحبنا سلطنا زتتكمنا يا كابتوزح قلبوا الكفتني زيابير أملاك أبانا ما عليها زي كل حيلي أقميته خمزلو ومون إحنا عبس راح يتبيننا خمزلو مالت بتمرتي كان بمنبر أزوجركا صلوت فقر مسكولو بمنبر سلامنا خلفلو خمزلنا النقاقين كالأول ناي فقري تلوخو تقبلنا خمزلنا نعلم كالحكي مالت بسرعة هونجين بخصوص كمزليا تجنزينا بنا زمننا كان للون أغيلنا زيدك السلاحي كمزلنا وممكن نكح كمزقبع غيرنا بصدقي كدسنا بفقرة المالانس كمزقبع بنصورة فيتنا لأن زخونا قل ناي كريستوس هيوت أبانا كمزلنا نخالد كان مقال كم نخل عبسلي أبو أمرنا تريفو أموداتا نزل سلطنازي كون خون زقبرك شيء أبير مسجانا كبرن يكونو نابلهو ناقل نلتي كرايست لايف لاست دايز جنريشنال تريننج كوليج كلهم كا نابسلهو المرحلة كريستيان مالت منفساوي أبونا وهاب سلطنا حواريا زونجين سلطك زيابير نعناينو نهاجر نحالم زخون تلوه هيوت أبقات نبي رسولو نتوهاك شيء أبير أزين نابسلهو نعاقد ما بسم كلهم تمرمت كالايزو مسجانا يربالك سريكم سلط سمعكمني أزين نابسلهو يسوس بيتاي اسكدقيكم على التطاعي خلوا يسوس بيتاي اسكزو ما أخذت لكم زلكم سلام اسكت حقسوا من إجابة بس كنا عم على التطاعي يسوس بيتاي دقيقنا توم بأونلاين زكاتنا زلوا إجابة
ኣብ ኩሉ ክፍለ ዓለም ዘለዉ እስከ ክብርና ኣምላኽ ብጣዕሚ ዕስከ ዕልልታ ኢየሱስ ጎይታ መደብና ኣብ ምውዳእና ኢና ዘለና እግዚአብሔር ይመስገን ሕጂ ናይ ውህበት ወይ ድማ ናይ ህያብ ፕሮግራም ኣለና እግዚአብሔር ይመስገን ኣገልጋሊ ሄኖም ናብዚ ክዕድሙ እየ እግዚአብሔር ይመስገን ተናህያ ባትነ هذا ساعة هذا اللي هو جابر المسكين قلت تقصينا بكبر مسكينا من يا تنخ الصلاة كلام لنا تنقل تسمع لي رابع مراف بسم يسوس كبوي كنا دما سامبلات احنا نتمكن بها كم سنة لنا اليوم السمع ተቆጣን አዝዩ ቆሬ ንአይሁድ አናገጸው አቀናዋቱ ሰራዊት ሰማይ ከአካል ዚህ ተሰለፈ ብዙም ዶማት አይሁድ ታይዱ ነው ስቂና ለኸ ከደቆ ክስቡ ለቆ ይום ባሕደ ማዓተ ለኸ ይውድዎ ነተሓዊና ሊሉ ተሕኪም ብራህ አመድ ዘሎ አማናዶ ይሕዊ ወይም طبيعة عمنا ولما أبطل نبدأ السؤال أنت لسرق وقع تعمان زندقو مكبريا حتى خاري أنت اللي وطو كفر رسي ومنه تحتي مثلا ببين بارسي نتي مكبريا ندق يو كسع فرقا مبرات كاب زلط مكبريا تلاقبه زملختي نزي أبزر القبائل مثلا كالكل تخايم أتم تمرقوا زفرسة تلاقي زربات شغلوا بيت الزيابير زوح حواف زرلوها أمانة حوز برقو كفلوا كلهم تتصوروا لهم صوعة طبيعة له يلنا نملكه أنه سمبلات الله يملكه جيشهم عنه كله يوم ساعتها المودة على نتأكد زمان درزيا سلبيت زيادة زبطة سلاي أكساني سخطهم بنا كبرتوا عيال كأنسكم سبسيكم جدكم أدارهم فراس نزل الله بيت زيادة تقلقل التقسيم شد الشغل تلاقيكم إذن أخذكم من معيائكم إذن من قد يزعيزون له عبزون مقالاتهم تعيوا بينهم وديهم زفتهم وليهم تزغروا زتقسي زيادة واحدة لما تعين أخذكم يسلطون ساطنكم جوا وصل زي كله عيون زيادة ناتقرب الهازقية من قدين نغير أبتكس شد الشيء ملغت لنا ومبعد سيد مكان بيها ندقنا يوم كسع تاي كسع مودة أتاني زبن تاي لا كسع فرقة أزوم صباح فرقة سريحة مالو فرقة خانا عفاتو من سبرنا فرقة من الزعيم كهدي خازمة تقول ولدو فرقة نعخي سبيكا لبت هزبون عيو سألينو مالو كون لما سامبلات الطبيعة نسمع عربين عمنا وين ناشد وين معرب مكببيا يروساليم كم سلطة معرب مكببيا يروساليم كم سلطة اتفرس ما يساتاو يمكن بس كم تجمله مسمعو يمنا دوي مع تحدث تفرس راس كعرلاي زلنا بيتابوهم بيتابوين بيتابونا نمفراس صلاة كل زمانات زفرسو كنمد نمعراينا أبز كرخينا زلنا كالجنة السمو أزل تقول لنا تقول كل هذا على من مسيهم يرسل القوان كشف القوان تقول لنا تمحى حلو جلوات يقول خلوا لك كان صلاة يدالو
نهميا مساجل قلتها كجارو كعد كلنا حانز تطرح نجرب مسكشوا بروفيشن زيادة كغيروا مسدلية كل تنجر نوروا مسدلية تامسيلو مسكتو صلاة لا علم بزين أدكم بتحدث كنت أجزمني تقطبي نجروني أزوار نجروني بتحلفوا زبالة تبي تجيبكم بتحلف سلزم نوايا تتصور تحس نهميا تأخذ مسك كنا تطرح مسك تزمن قياس سلزم نانا لك بزون أزوار إسكام وجا ما سلزم تولدو زيابكم حلفوا كلو رينا نمودا تاعك سير عسكر تحمش كنا دما أتوم صلاتنا إذا نقدر زي كم اتفقت أملاك كانوا هم كنتم هم زدوروا مسلمو كلاتنا نابت من كبدا نفس وقفنا نابت به تاجبر لنا تمن سنة أتوم أقولتي صلاة لكم أين كبار لنا أكيد المسلم وكم زي اللي أجمع تقولي سمايات مكا أكيد لو تايداتون تايدا كلكم يوزيابي مساحاتكم كتما تصبيكم الله حاجة تصبيكم الله وبسوء ما قد زحلفت من الله شابيت زيابي مدد جيرا توري دزعب وصول زغلو قال نقرأ سبحال كيف ونخلقون قل بسوء حزبي تسأل ما تعلمنا من كل يوم أحنا يزيد الحزب لنا لازم تسوء تعيون فرقات من قد عيونكم الله من الباش كلمي خازن بالولدو أسرت عمل 10 عادات كون أنا كنت عليه سبعة الله من الباش تفوت تكونكم 5 6 من الباش سلخاتكم كلنا بتحتموا حزنوا سبعة عاداتكم جربوا الفلوت صاروا تصريحهم ولا أنا نسخكم من زمعات زي وبونا مس زيادة كده نامس زيادة هنا أسمع أمين له سلزي فرقات من قد تعين تتصورهم الله تسوء لا تهزبي بزوج زوجي يهزبي زلنا تميت هاللو حكم مستلنا من يتوتر نيزا من زي حاجة نيزا العالم زي عاد السعادة سبعة المتات السعادة وكنا سعادة وكنا إذا نايس السعادة سلزي أبصر السعادة من استقامة متعين لأنه دسنا وين كنا بعيو أنا حاولت من الباش حاولت لأنك جرماي يزبها بيتفرط من الباش كتيرلو أب لحواي كبرتك كريستيان زين إذا نايس كوريجكم سرعة موسي قبل بيجنا الدنا عندي قطعنا حولنا بوستيت كمان بس ما برا تاني رواي كأنا كنتهان كنتين أنا حسيبنا أنا ناطين ناطين تزال ما حبرني وكيل مسك كوزلو أقول لكم أننا مخالفة زبير تمر كوزلو جاب يدي بارخكم أجمع نحن نستي متعايدين أسكهم ولا نحن نستي إذا أهل دربوا فقرنا تجلتنا جاب يدي بارخكم إذا أهل نكتنا يفضلوا أيام تقبلنا ناس قبلنا نزول دلائل يسوع سبوي كاي اسكتوا العدل تاعنا عملا جميل مسكن بزا أكاديمي تحرواي كبر بترسكن ويتابعكم أزيناء مسكن kalau محبرات وكيلكم مسكن لما جميل بعضكم اسكب عدل تابع عيدكم يسوع سبوي كاي مدبنا أبزي دورنا علينا جميل مسكن حجي حدا نجد مدفنا زلوا نعم بخنا مودات هكذا لنا حدث على جميع المسكن حدث علينا أنا مدة كما سأقول الله بس هنا جميع المسكن فبزنا محافظكم عملها مسكينة عم ترى شاكن أجريت كمراتن كتوفيهم يسوع سويتاي فبزنا حافظنا عم مسكينة أسأل الله جميع المسكن عم هنا كوي
زمن فايدنا من كعدم من عسى تدا أمريكا لنا كنا تمرات ما تحسب كي أقل كتير Tak, zamiast dobra,
أبزبوط أمره يقعد آمين هاليلويا اسكت دموع زبل علنتها دموع زبل علنتها
ዲያቆናት ኢየሱስ ጎይታ ክብርና አምላክ እስከ ድምፅ በልዕለት ታላቅ ይዘለው ማለት ኢየሱስ ጎይታ መደብና አብወዲና ለና እግዚአብሔር መስከን እንውዳና ግን ናይዝ ማህበር አገልግሎት ቀጻል ይዘሉና አምላክ ሰንበት ሰዓት 10 ጀምሮ ናይ ቃል ናይ ፕሮግራማትና ሐሙስ ለማ ከሰዓት 10 ጀምሮ ናይ ጸሎት ናይ ፈውስ ናይ ንጋት ናይ ትምህርት ተአምራት አገልግሎት አለ ሁሉም ደግሞ እግዚአብሔር መስከን ከማህበር አምላክ ሐሙስ ከሰዓት 10 እቲ ጊዜ አገልግሎት አብዮት ነፍሰ ከፍና ተፋፈተ ታንከው ነፍሰ ከፍሰት ማዝ ዓለምን ተገዝታ አስተፈለማ ዓዲን መስኮን ጽማት ወን ጎይታ ኢየሱስ ጎይታ አጋሽ ተለሁን ምናልባት አብዝማበር በስተፋለ አይነት አገልግሎት ትገልጽ ደሊው ትምህርት ተወስዶ ደሊው አገልግሎት አባቱ ጸንሆም አብቶ አገልግሎትና ተመዝገቡ ማለት ነው እና አመተ ካብዘለለ ሐፍ ተነብልና አመስግና ለማህሙዲና ተመራጥን ሰመስገና ቀጣና በዚያ መስገድ ስለላቆ አይቆይ ሃሌሉያ እስከ ኢየሱስ ጎይታ ይቆም ካብዘለለ ሐፍል ወዲና እግዚአብሔር መስገን ከነ መስሎኝ ያለ ማዓት ሃሌሉያ ኦ መንፈስ ቅዱስ ተመስገን ሃሌሉያ ሃሌሉያ ጽቡቅ ውበትን ምልኡ ውበትን ካብ ላዕሊ ከም ተጻሕፈ እግዚአብሔር አቦና ብሽም ኢየሱስ ተመስገነካ ኣለና ለውን እግዚአብሔር አቦ እዚ ጽቡቅ ውበት ካብካ ስለ ዝኾነ ደጊምና በወድኻ ብሽም ኢየሱስ ተመስገነካ ኣለና እግዚአብሔር ሁሉ ለማዓት ዝወዓና ይውዕለ ድማ በመንፈስካ ስለዝደገፍካና ደጊመ ይመስገነካ ኣለዎ እግዚአብሔር አቦ ንስኻ ቤትካ ክትገብር ስለዝፈለካ ነዞም ለማዓት ዝተመርቆ ድማ ብሽም ኢየሱስ ክርስቶስ እዚ ዕድል ዝሃበካ ስለዝኾነሎም ደጊመ ይመስገነካ ኣለዎ ንኣገልገልቲ ድማ እግዚአብሔር ጸጋ ስለዝሓገዝካዮ ብኩሉ ኸ ስለዝደገፍካዮ ደጊመ ይመስገነካ ኣለዎ ብኩሉ ውዕሎ ድማ ስኻ ብመንፈስካ ምሳና ስለዝወዓልካ ክብሪ ንበልካ ኣለና እግዚአብሔር አቦ ብኩሉ ዓይነት አገልግሎት ዘገልገልና ኣሕዋት ድማ ብሽም ኢየሱስ ንባርኾም ኣለና ብሽም ኢየሱስ ንባርኾም ኣለና ዲያቆናት ንባርኾም ኣለና ዘመርት ንባርኾም ኣለና ክፍሊ ሜዳ ንባርኾም ኣለና ኩሉ ዓይነት አገልግሎት ለማዓት ዘገልገለ ኣሕዋት ብሽም ኢየሱስ ንባርኾም ኣለና እግዚአብሔር በነገር ኩሉ ንዓኻ ንበይንካ ክብሪ ይኹን ብሽም ኢየሱስ አሜን እግዚአብሔር ይባርኩ ጸጋ ጎይታ ምስክላቱ ቢና ሰላም ተባሃሉ ተመረጡ